نسغا قرر يأكل بلنا حمومان فوسلنا حزنانا صنانا علنا زعرفو منقس غورسلنا كميام زلو نسعلنا بسقاب نفسه تأثر فتحلنا فحزب ولد ما أكبلنا قدس እግዚአብሔር أملاخنا زولدنا أيام كلهم أوداتهم أوالدهم عبيتهم نعشتهم دما بارخلنا كابزا وساليت عالم حلولنا بقبزنا بنقسنا بعدمه بالتفعلالي نجر زمسن عبدكنا فتان نجر السخا أطلللنا سخا تقاريد كايم سخا تمريح كايم سخا دما تخول كايم كابت حماء نجر كخولي أمو نعخا حلفنا نهبك لنا أوفر زلو دحاني أتولنا أما قشا زلو دحان ملسلنا سحاب كان عدما دما نصوم نصلوت نسحان قربان نسنا مقبار كم بقى علو سخارد أنا بنادينا ቅድስት ድንግል ማርያም አማላድነት ብናይ መላእክቲ ተራዳእነት ብናይ ነቢያትን ሐዋርያትን ጻድቃንን ሰማዕታትን ጸሎት አይትፈለየና ከምትን ሐዋርያት ዝመሃርካዮም ኣብ ሰማያት ትነብር አቦና እናበልና ንጽዋዓካ ኣለና ስምካ ይቀደስ መንግስትካ ትምጻእ ፈቃድካ እንተ ኣብ ሰማይ ከምኡ ድማ ኣብ ምድሪ ይኹን ናይ ዕለት እንጀራና ለማሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንኣሳና እንደገና ካብ ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ኣይተእትወና መንግስትን ሓይልን ክብርን نزل عالمنا كائما أمين أوزت يا مريم بناي قدس جبريل منا سلام لك له حلنا غدن قليخي بسقاخون دن قليخي أدي جابير سواد قويتا سراوي سلام لك له كان سبرختي غي فركر سخون برغي ومليتا تسقا جابير مساقي أوفست دس والكي حتياتنا خسريلنا نفت ودخي يسوس كورسوس من تانا محرات لمن لنا أمين يفتاه ويشريك دينو أملاك نوران ليس كورسوس كانيكا كانت سريحات يادم ساسي أبا ساول دبرو كسات إبراهان أنتم أوي كانت وعيد يكونات وران سارقو سنات ببسمكم كونوا فتحانا ونتحانا يرسين تقولون سمعتك جيو مهارنا كورسوس نبال عصر تغلت جيو مهارنا كورسوس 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 كمون بنت جيتنا مريم مهارنا كورسوس نبال عصر تغلت بنت جيتنا مريم هارنكسوس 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 صقاقويتانا إيسوس كريستوس فقر እግዚአብሔር አቦን عبرت منفس قدسن أبلع لين أبلع لكل من أبلع لي أبزز لنا يبوتان أصفن دربن كوينو يورد إذا ساعات زيا من بارسقا قويتانا يسكر سسام مقابرين مفسمتا ساعات معلتن إياكم أون ديك آسام سالموس سلزغونت كم وداتا قزيا أدمسر تغسر ناي مسقانا صلوت سناي نقر نزقبر لنا يقرب حالي زيابي ربون قويتانا أملغنا مدعنا يسكر سسنا مسكنو لنا شاورنا ردينا نحلونا نقربنا تقبلنا أنت ما قبلنا أصنعنا سعادة أو نفسنا يحجون مزعد السعادة زيان بكل زمن وتنا بفصم سلام كحلونا كل نزح زيابر أملقنا لمن لنا وقويتنا جابير كل التحزابون قويتنا أملقنا مدحنا يسكر سوس لعلو كل قبرين من تقول قبرين أو شغل قبرين مسكنا كلنا سلسور كنا نزر داخلنا نزحل خنا نبخاون سلز قرب كنا نتقبل كنا سلز عوب كنا نزدنا خنا سعادة أو سلز بصحنا نمسكنا كلنا وقويتا يقرب لنا ومفكر سبسل زل منك لنا كم حرت كون لنا نزعد الصلاة دي عن كل زمن وتنا نعقاب فراب بفصم سلام كم بتسمها بنا كل غناتن كل مكران حبون قول نزبنا كل قبر سيطان مخرق فعصبات من لعل سلام وقويتا كبير كاب كل حزب خاونا رح كاب زرياب زلنا يجبتا ونرح تتعمل زحيشن عزلنا تمن كربيتن كل حل سلام كنرقل سلطان ذهب كنا نسغاق مخاف كل خفاء حننا على هالنمبرنا فتنايت وأن حدا ود خاويتنا أملقنا مدحنا يسكر سس من تفقر سبيل بزجورة محرت نقلتان مسخة معر محوم زغنا من بس قدسن بس جانان صنعتهم بؤزل لك على من كل ساعة نزل علم آمين ناين السحة مزمر حمسان حدا وأملاك كم سالخة محرن كم تعبير راخ أبا سايد مسس كبابا سايد أبيك حسبن كبحاتي أتي وناسريني أنا أبا سايد فلت اللهم محاتي أتي كل جزيب كمي زرابا خاص عادق فرد خانوس أون كاتر كبس أنا أخاط راي بدلكم أبكن ميخا كي جبركم نو بابا ساعة ولدكم نيك أبا حتى أتنستني نو حق أو اشتغال تدليو أحون طعم مهرني من تغسر سوسم عزات ريني كبرت كصعود حسابني تنزقت كت كيان عصم تحق وساس بحت أنا حق وسناس معني بس كأبا حتى أتي كبله نبزل أبا سايون دم سسو وأملاخ صوري لب فترة لي صنع منفس كأو اشتحدث
كابجت كاي دربيني حقوس مدحان كامل سلي فقادنيا منفسون دقفني مقد خان مفرس خمرم إيه عطانا بخاكم اللس إيام وأملاخ مدحاني كابدا دمان نقفني لساني صدق الكتب للو إياه قويتي عافي مسكانا خنا نقرس خنا فريك فت مسوات بهاد بلكاني تزي كون اسم أوروب كل كان مسوات مراراي تبغوني خامو مسوات أملاخ سور منفسيو وأملاخ نسورون كت عند بايتون عونيخا نسيم بسقى خاصن نايق برلا مكاتات يرسالم ندق شب موسات صدقي زهر مسواتي بمل مسوات بحكب لك أيو شو عم مسويخا أرحو قرب الكايوم هاليلويا سقلت جزية دقاسن كرسن قسين أملاخي مسكانا قرب له حتياتي كحد قال لك إلمنو أبي دكتور ما عليه هو تسمع لنا بنا مزمر ضغط عدل لنا أبي دكتور هذا بنا كمان بسيكم كلاتكم زاد مشكن هذا مزمر 230 ممهر سارة 230 حدا إلسابيت 230 كرتن رزنت 230 سلستن حرقوين 230 أربعة سوري كلهم ستاتيت الله ينزل لها ممر تغلو 230 شعاتن أبي مرقيتا 230 شمونتن أنا هم بباي 240 حدن ممهر تغلو 240 كلتن عين عالم 240 شدشتن ممهر سارة 240 شعاتن حرقوين 240 شمونتن أبونا عليه هو تسمع لنا أبي دكتور مزمور 240 شمونتن هاليلويا نእግዚአብሔር ካብ ሰማያት አመስግንዎ ኣብ ኣርያም አመስግንዎ ኩልኩም መላእክቱ አመስግንዎ ብዘለኩም ሰራዊቱ አመስግንዎ ኣትን ፀሓይን ወርሕን አመስግንኦ ኣቱም ብርሃት ከዋኽብቲ አመስግንዎ ኣቱም ናይ ሰማያትን ኣብ ልዕሊ ሰማያት ዘለኹም ማያትን አመስግንዎ ንሱ ዓዚዙ ተፈጢሮም የሙሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንዘለዓለም ዓለም ኣቆሞም ዘይሓልፍ ሕጊ ኣሃቦም نእግዚአብሔር ካብ ምድሪ አመስግንዎ ኣቱም ገበላት ባሕርን ማዓምቁን ኩልኩም ኣቱም ሓውን በረድን ኣሳሒታን ግመን ቃሉ ተስልጥ ህበቡላን ኣቱም ኣኽራንን ኮረቢትን ኩልኩም ፈረይታ ኣእዋምን ጽሕድታትን ኩልኩም ኣራዊትን ኩላትኩም እንስሳን ለመም ትብሉን ነፈርታ ኣዕዋፍን ነገስታት ምድርን ኩላትኩም ኣሕዛብን መሳፍንትን ኩላትኩም ፈረት ምድርን ኣጓዝን ጎራዙትን ዓበይቲ ምስናኣሽቱ ስሙ በይኑ ልዑል ይግርምኡ ኣብ ልዕሊ ሰማያት ምድርን እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንህዝቡን ቀርና አልዓለ ስለዚ ሁሉም ቅዱሳኑ ደቀ እስራኤል ተዝቀርቦ ህዝብ የመስግነሎ ሃሌሉያ አሜን ሃሌሉያ ቅዱስ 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 እግዚአብሔር ጸባኦት ፍጹም ሙሉ ሰማያት ወምድረ ቅዱሳት ስብሐት ከወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁጽር 25 ክሳብ 32 እነሆ ድማ ኣብ ኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ السبعي ጻድቅ ንኣምላኽ ዝፈርሕ ምጽናዕ እስራኤልን ጽበ ነበረ መንፈስ ቅዱስ ድማ ነበሮ ነቲ መሲሕ እግዚአብሔር ከይረኣዮ ሞት ከም ዘይርኢ ድማ ብመንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ ብመንፈስ ከዓ ናብ ቤተ መቅደስ መጽ ወለዱ ነቲ ኢየሱስ ህፃን ከም ስርዓት ክገብርሉ ምስኣተው ስምዖን ድማ ዓብይ ደሓቆፎ ንኣምላኹን ከም ዝናበለ ባረኾ ወጎይታይ ነቲ ንኣሕዛብ ምግላጽ ብርሃን ህዝብኻ እስራኤልን ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ሁሉ ዘዳለኻዮ ዓይንተይ ካብ ረኣያስ ሕጂ ከም ትዘረባኻ ንባርያኻ ብሰላም ተፋንዎ ኢኻ በለ ምስጋና ንእግዚአብሔር አምላክ ይኩን አሜን ኦ ክርስቶስ አምላክና ምሰራ አቦኻ መንፈስ ቅዱስን ለምን ኩሉ ሰዓት ንዘለዓለም ንሰግደልካሎና አሜን
ክፍልታት ጸሎት አይን ዓለም شحر سلام كما يوعدكم كفلتات صلوت انه اقدم اتقنع فرادي قوم تدالي الله اتي ابن بغاي زحلف عدمي نكونن نفردن بقع سلازقاني ببزح حاتياتي رعدن انقطقطن الله ግን كنفسي جينا اب مريت نبركا فالخص تنسحي مخنياتو مريت اب مقابر ايودسون ايو اب موت كا ذكرو يلبون اب جهنم زمسغنو يلبون ومكاب دقاستك تسيكينا مدهانيقي بنصحة او املاخي محرني ادحنن نابلكي تمهللي سبات لاب ولد منفس قدوس مسكين املاخ ودي املاخ قدوس دكتور غاشالا مساي زنبب هابني اخا حراي مو باخ جمر ابو بمشي حراي السبت مو السب حراي ثانك يو ممر ما السب زي ودا زي عالم زي خا نزل عالم زنبر انت زخونسي نفسي نصو زخونه مخنيات مهلون نيرو ግን ከእቲ ጽዩፍ ዝኾነ ተግባራትክን እቲ ሕማቕ እከይን ኣብ ቅድሚ እቲ ሓቀኛ ምስትቕላዕ ኣብ ዓራት ሓጢኣት ተሰጢኺ ኣብቲ ሸለልተኛን ከዳዕን ስጋኺ ኸለኺ እንታይ እዩ እትህብዮ መልሲ ኦ ክርስቶስ ኣምላኸይ በቲ ኣዝዩ ዘፍርሕ ፍርድኻ እስንብድ እቲ ዘለዓለማዊ ፍርድኻ እንብርከኽ በቲ መለኮታዊ ነጸብራቃዊ ብርሃንካ እንቀጥቅጥ ኣለኹ ኣነ ሕሱም ድኑስ ኣብ ዓራተይ ደቂሰ ዘለኹ ኣብ ህይወተይ እውን ዘይግዱስ ዝኾንኩ ነቲ ናይ እቲ ተቐባሊ ቀረጽ ኣብነት ብምውሳድ ኣፍ ልበይ እናቆዓኹ ኦ ኣምላኸይ ኣነ ገበነኛ እየ እሞ ይቕረ በለለይ እብል ኣለኹ ይእዛኒ ወዘልፈኒ ወለዓለም ዓለም ኣሜን ወንጽት ድንግል ኤልሳቤት እሺ ونصت دنجل نباريخي اتي قلطف صلال عدالي صلال ريديتكي زرغحي نتي ابحلنا كم معبل زقمات الكفو حسابات كباي الحقيو نتا منتي نفسي بخنتنت عزيز حلواتا طفيوا على امه ናብ ጸሎትን من قاحن أبقسيا مخنياتو نسخي كآليتن محرت التلمن علايت عدن إخين عدن من جهوت نقسين أملاخين قويتا يسوع كريستوس تسفاي إخي آمين وقويتا بزالي تزيا إللتا أوجيتا بزالتي زيان عمو بزي حاديات كنحدر حلواني وأملاخ بوتاتنا نصفا بروفيخا بركت كازي بزحيو قدوسم كون نزل عالم كبريز ملوئي آمين أوجيتا خمتي أباخا توكلنا يزلنا محرات كاكم وتقنلنا عين تخلون عخايت بي اللوا نسخا خاء أب أوانو مقبيتهكم وأملاخنا المدحينان وتصفاق الله وسنات مدري يسمعنا أوجيتا نسخا أخاخا بزعالتي زي نزل عالم تدحنا نانتا عقبنا آمين وقويتا بروخي خامو فرد خامو هارني وقويتا بروخي خامو حقنا كارد أمي وقويتا بروخي خامو كبر خابر هاللي وقويتا محرد كان زال ألم ينبر وقويتا نعين تكبر إيكا كولدونا ولدو معقوبي يسلزفون كايتن تسقرني وقويتا نعخا بدلي يمو محارني بنفسي أدحنا ننابر بوت سلي الله
وقويتا بخات وكيل اللهم أدحنني فأركخ قبرك مهرني نسخة أملاكي فالفاله وثيقا برهان كاد ماينا برهان رئي محرت كهاناتهم زفرتقا كبرخا خانا كنعات لبت مساء تسقام بركة مسقانا بحكينا كأيو أو قدم عالم زنبركان زلالم التنبرن زلفان أبون ودن منفس قدسن نعخا من مسقان وداسين درماني قبا لو من كل ساعة نزل ألم أمين أولو عالقويتا بآخر مؤمانا نسم كام زمارن سناي مو محرت كابت الصباح حتى النت كاد ما ديت ليتي أزمتون وداسي سلس قدوس ممبر سارة الراي ممبر كما يويلكم ቤተሰብ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስት ድንግል ዝተወን ማርያም ዝተወልደ መሃረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ዝተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቀለ መሃረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሞታት ዝተንስአ በምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማን ኣቦኡ ዝተቐመጠ ኣብ ሕያዋንን ሙታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ ኦ ጎይታ መሃረና ምስጋና ንኣብን ንወልድን ንመንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓን ዘለዓለም ዓለም ኣሜን ኦ ጎይታ ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ጎይታ ኃጢአትና ሓደገልና ኦ ጎይታ በደልና ይጸብጽበልና ኦ ጎይታ በሳና ይቅረበለልና ኦ ጎይታ ንሕማት ጽፋብ ጽሕየሙሞ ምንቲ ትቅድስም ካይልካ ፈውሰም ኦ ጎይታ ነቶም ዝመቱ ቦታትና ናዴታትና ናሕዋትና ናሓትና ከዓነብሰ ማዕረፍ ኦ ካብ ኃጢአት ንጹህ ዝኾንካ ጎይታ መሐረና ኦ ካብ ኃጢአት ንጹህ ዝኾንካ ጎይታ ርድአና لماننا خا تقبلنا كبرن مسغانان بفصم معرغن قدسنا نعخا يغبا امين اوغويتا محرنا اوغويتا بارخنا اوغويتا بقعات كبرنا مسغانا خمزيلنا خنصلي بسمايات تنبر ربنا سمكا يقدس منغست خاتم فقد كان تاب سمايكم دما مدري يكون علات انجرانا لما هبنا انا نزودلنا بدلمكم زحدقنا لهم بدلنا نعمسنا دقلنا كفا دحنا نمبر فتنا يتتونا منقسن حيلن كبرن نزل علمنا تكايما امين وزتي مريم بناي قدس جبريل ملاك سلام لك له بحلنا غدنقلي خي بسغاخون دنقلي خي ادي جابير صوات قويتا سراوي سلام لك له اسخي كاب ان سبرختي خي فلكر صمرخي اومل تصقا جابير مساخي اوفس تدس ولكي حتياتنا خسريلنا نفتو ودخي يسوس كريستوس منتانا محرت لمن لنا امين مسغانا قدس دنقل مريم جنت أنا نقدستي دنجل مارين أو قدستي ملأتي سأقا كل جزء دنجل زكونكي ولاديت أملاك أدى خستوس سلام نبلكي من تحتياتنا كحد قلنا نفقر ودخيز أولادنا عرقلنا نحق أنيا برهان إيسوس كريستوس أملاكنا زولد كلنا قدستي دنجل سلام نبلكي نحتياتنا نفسنا حاديقو كمحرنا ناب قويتانا لمنلنا أو قدستي دنجل مريم ولاديت أملاخ نزرقي سب مئنتي أمالاديت ناب ودخي يسوس كريستوس بحدقت حاتيات كتسقونا لمنلنا أو ناي حقي نقستي دنجل سلام نبلكي أو نامانيل أملاخنا زولد كلنا كرعات زرقنا سلامتا نقربلكي أو دنجل بغويتانا إيسوس كريستوس تتأمنت أمالاديت حاتياتنا منتي كحد قلنا تذكرنا آمين ما تويز الله هايمانوت رزنت ما تويز الله هايمانوت واد حقኛ ብርሃን ነኽብረኪ ወቅድስ ድንግል ወላዲተ ኣምላኽ መድኃኒ ዓለም ስለ ዝወለድክልናን መጺኡ ኸ ነፍስና ስለ ዘድሓነና ንመስግነኪ ኦ ጎይታናን ንጉስናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ
ክብሪ ንዓኻ ይኹን ንስኻ ንሃዋርያት ሞገሶም ንሰማዕታት ኣኽሊሎም ንጻድቃናት ዕልልቶም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንሓጣን ሕድገት ብሓደ ብዝመለኮቱ ስሉስ ቅዱስ ነበስር ንሰግደሉን ነኽብሮን ወጎይታ መሓረና ወጎይታ መሓረና ወጎይታ ባርከና ኣሜን ንሃይማኖት ጸሎት ህይወት Thank you كمان سيكم كلكم ጸሎት ሃይማኖት ኩሉ ብዝሓዘ ሰማይን ምድርን ዝረአን ዘይረአን ብዝፈጠረ ብሓደ ኣምላኽ ብእግዚኣብሔር ኣብ ንኣምን ብሓደ ጎይታ ብኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጥረ ምስኡ ህሉ ብዝኾነ ውሉድ ኣብ ወሃድ እውን ንኣምን ካብ ብርሃን ዝተረኽበ ብርሃን ካብ ሓቀኛ ኣምላኽ ዝተረኽበ ሓቀኛ ኣምላኽ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለኮቱ ምስ ኣብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ ብዘይክኡ ግን ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ወይ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልቦን ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ ምድሓንና ካብ ሰማይ ዝወረደ ብመንፈስ ቅዱስ ካብ ቅድስቲ ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮነ ሰብ ኮይኑ ድማ ብዘመን ጴንጤናዊ ጲላጦስ ምእንታና ተሰቕለ መከራ መስቀል ተቐበለ ሞተ ተቐብረ ኣብ ቅዱስ ጽሑፋት መጽሓፍቲ ከም ዝተጻሕፈ ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ምውታን ተፈልየ ተንስአ ብክብሪ ናብ ሰማይ ዓረገ ኣብ የማን ኣቡኡ ተቐመጠ ከምኡ ብሓድሽ ንህያዋን ምውታን ክፈርድ ብክብሪ ክመጽእ እዩ ንመንግስቱ እውን መወዳእታ የብሉን ጎይታን መድሃን መህወይን ብዝኾነ ካብ ኣብ ዝፀረፀ መንፈስ ቅዱስ ንኣምን ምስ ኣብ ወልድ ንሰግደሉን ነመስግኖን ብነቢያት ዝተነገረና እዩ ልዕሊ ኩሉ ናይ ሃዋርያት ጉባኤ ብዝኾነት ብሓንቲ ቅድስቲ ቤተ ክርስቲያን ንኣምን ሓጢኣት ንምስራይ ብሓንቲ ጥምቀት እውን ንኣምን ትንሣኤ ሙታን ንዘለዓለም ዓለም ዝመጽእ ህይወትን ተስፋ ንገብር ኦ ጌታ ጸሎትና ሰሚዕኻ ሓጢኣትና ሕደገልና ኣሜን ኣሜን ኦ ጎይታ ጸሎትና ሰሚዕኻ ሓጢኣትና ሕደገልና ክርያላይሶን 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 ቅዱስ ቅዱስ ጴጥሮስ ፋሚሊ كما يوعدكم ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብክብርኻ ብልግስናኻ ሙሉኣት እየን ኦን ሁሉ ትመልኽ እግዚአብሔር ኣቦ መሓረና ኦ ጎይታ ሰራዊት ኣምላኽ ሓይልታት ምሳና ሁን ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቀትናን ብዘይካ ረድኤ የብልናን ኦ
وأملاخ وانا حدر نبدلنا يقرتا محرتن قبرلنا اتي بدليتنا بزي دليتنا زقبرنا يو اتي فلاتن بزي فلاتن سرحنا يو سورن قهرن زهونا حتيابنا من تتياب العلس ما قدس سمكايلكا وقويتا يقربللنا وقويتا كم محرت كاد أنبر كم تكبرنا أيكون كما مهرتك أملاكنا وأكوبك مع بسانة بك مرأتك أملاكنا وأكوبك مع بسانة بك رتك أملاكنا وأكوبك مع بسانة وقويتا بقعات برنا مسكانا خمزيلنا خمسلب سمايات تنبر ربنا سمكاي قدس منقصات مصا فقد كام تاب سماي كوم دمام دريخون نعلات انجرانا لما هبنا نحنا نزبدلنا بدلنكم زحدقنا لهم بدلنا نعسانا نحدقلنا كفاد احنا ننبر فتنا يتأتولنا منقصين حايلين كبرين نزل علمنا تكايما أمين أوزت يا مريم بناي قدس جبريل ملاو سلام لك كله حلنا خدنقليخي بسقاخون دنقليخي أدي جابير صباط قويتا سراوي سلام لك كله نسخكا نسبرغتيخي فركرسخم برخيو أملتس أقا جابير مساخيو أوفس تدس والكي أتياتنا سريلنا نفتو ودخي يسوس كريستوس منتانا محرات لمن لنا أمين عين الساعات صلوات وقويتا بزا معلت ذي أبكن ميخاب تقباركم بقال بحسابكم بكل واساتنا زحات حنايو إصغار حروحون مفكر سبن سلزغنكا من تتقدس مكالكا تعرقنا نحدقلنا وأملاخ سلام كن حضر سلام وتيتابنا أبزانا يدك أسق زينا خاب كل چنكت ناس أقبرنا كاب كل خفاتن كاب كل فتنا سلام كحلونا خانا سلام الأكال أقلنا بسقام برهرين مفكر سب زغن حدو الدخا ويتانا أملاخنا مدعنا يسكرسس من تفقر سبيل بزقبار محرتن نقلتان مساخا معرم حوم زغن منفس قدسن مسقانا صنعتهم بوزر لك علمون معرخام زغن وهابيوت منفس قدسن مسقانان يقبعك حج النزل علم أمين دحر نفس وكف ساعات صلى صلاة وقويتا محرت كاونا بزحلنا وأم نفس وكف ساعات أب سماي مدرم بخبرة سجل الكاك رسوس من عملخنا بعلنا وعت عقسم بزح مراتن سنات ملاقان روحن نتو معنا زقدام يوم حتى تنياتات تمحر نحط من الساعات ماليش بهوت كنبر مبرمت زي تدلي من تصبيهم زل تصفى سمايات كرخبو كلهم نبدأ احنا تتقدم وقويتا أبزا ساعات دي أب كل ساعات لما نتقبل وتناك أنا علنا تأزازات كام قبر مرحنا منفسنا قدس سقانا حساباتنا ننسه تمنيتنا ونسمر مامنا فوس حتياتنا حدا قلنا كاب كل خفاء حزين السكيات البرد عنا كلنا ممكن نقعد بقدسان ملاك حلونا ناودت امنت كان من رحمتي نابت زي مرمرن زي وسن فتات كان بس حد لنا نسخا نزل عالم بروخيخا امين وقويتا بقعات كبرنا مسكانا كم زلنا خنصلب سمايات نبر ربنا سمكا يقدس انقصها تمسا فقد كان طاب سمايكم دمام دريخون علات انجرانا لما هبنا احنا نزبدلنا بدلونكم زحدقنا لهم بدلنا نعسانا ندقلنا كم فادحنا ننبر فتنا يتأتولنا من قسين حايلين كبرن زال علمنات كإما أمين قوزت يا مريم ناي قدس جبريل ملاك سلام لك كله حلنا غدن قليخي سقاخ وندن قليخي عدي جابير صوات قويتا سراوي سلام لك كله نسغي كابان السبرغتيخي فركر سخون بروخيو وملي تسقى يا بيهر مساخيو وفسيتي دسي والكي حتى أتناخسر يلنا نفتو ودخي يسوس كريستوس منتانا محرات لمن لنا آمين رأيك كبرني مسقانا أملاخي كون آمين قال هوت يسمع لنا تسأل صلوت تمهللا مهللا أبكر من إجزابير عريقو معاد زغرر محرات زغرر يقبر لنا كلهم من إجزابير بيتسب ناز قدس بيت خريستيان تهبون عربي صلوت سركن مصنعتي مصحف قدسن عبزة زلهم وخونكم بانك أدون بتبعتن تكاتاتل وزلهم قدس بيت خريستيان سيته صادقان أسبته تان خفلكم تبل نخلهم بس ساعات زي أب سببا أب سجام أب شجر نزلوا رهوا سلام كسانت عرفتي هبهم
عبيت ما أسرت نزلوا مصحرا يفترلهم بموت سجان استفلينا جنة منكس سميات هرق جرق قدساني وارسهم عمري رح حزن نزلهم دبسا قدساني دبسكم نقول لهنا خا زستوعلا أمره بو مودعتنا يسبق لنا لومي كم فقاد إجزابير نريو ملغتي هاري قدس باولوس ناب سبرومي معرف عسرته وشديشة مودعتا معرافي كاب حديق صاب عسر شديشة زلو سلامتا يو كاب عسرته شوعاتق صاب عسران أربعتن ناي مودعتا معدو يبل كاب عسران حموشن كصاب عسران شوعاتن ناي مفصمتا صلوت مسغانا يبل ثلاثة عينت نبابا لنا نختم ببو زتعمكم ملكة قبر ليمو ناب نباب كناتينا نراي جنة كان ببيل اللبنا الرأي تقدميتي كاب حدق صاب عسر شديشة سلامتات بالزلا جنة حبتنا تخليت أنا هم ببابنا هوتي الرأي كاب عسر شوعتك صاب عسران أربعتن نيمود داتا معدوت بالزلا حبتنا هوت أنا ها خبستني مجرفتها سامعينش الرأي حبتنا سماينش كاب عسران حمشتن كساب عسران شوعتن كساب مفصم تمالتي الرأي جنة حبتنا جمر المن بس ما مولدهم شار قبر وبنا سكري الرأي زابير يدقفكم أبنا هشي يراد اللهجي وبنا صبغ له أوه الرأي نفيبن حفتنا أتاقل قاليت محبر كنكر إس قدا أما عقبكم الله مساد ما نبزحات نعاين سين دقافيت نيرا إيامو نقدسان كم زقباء غيركم تقبلوا بتدليوا زبالة تكبرون دقفوا نتوم أب كريستوس يسوس معايتي يرسكيلان أخلاص سلام بلو ساتوم أب كنده هيوتي كسادوم زحلفو بزلوا محبرات أحزاب كأ زمسكنو أملاخ إمبر أنا ترى أيكونكم زمسكنومو زلخو نتا أبيتهم زلا محبرون سلام بلو نيبئتوس فقراي نسو دمان كريستوس بخري اسيا زخونه سلام بلو نتا نأخذكم بزح زعارت مريم سلام بلو نتوم أب هوارات فلوطات قدمي دما ناب كريستوس نسو مسايون انت أسرو أزمادي أندروقوسن يونين سلام بلو نعم إلياس بقويتا فقورات سلام بلو نوربانوس بخريستوس معايتنان نستاخوس فتاويين سلام بلو نتي بخريستوس اتفتنه أبيلس دما سلام بلو نسدرابيت أرسطوبولوس سلام بلو نيرودو زمدي سلام بلو نتوم بغويتا زلو خاب سدرابيت نارقيسوس سلام بلو نتن بغويتا زعرا زلوا طريفيسوتان سلام بلو نتا بغويتا بزح زعارت فارسيس فقرتي سلام بلو نتي بغويتا تحرية رفوسن نديون أدين سلام بلو ناسك ريتوس نفيليغونن نهرميسن نباتروس باسن نهرماسن نساتهم نزلو أحوات سلام بلو نفيلولوغوسن نيوسان نيريوسن نحبتون نيولمباسن
ነቶም ምሳታቶም ዘለው ኩሎም ቅዱሳንን ሰላም በሉ ንሓድሕድኩም ከዓ ብቅዱስ ምስዓም ሰላም ተባሃሃሉ ኩለን ማሕበራት ክርስቶስ እውን ሰላም ይብላኩም ኣለዋ ኣሜን ቃል ህይወት የስማዓልና ገነት ሃብትና ሕራይ ህይወት ሃብትና ካብ 17 ክሳብ 24 እሺ ቆይ ናይ መወዳእታ ምዕዶ ግና ኣሕዋተይ ነቶም ካብ እተመሃርኩሞም ምህሮ ምፍልላይ መዓንቀፍን ዝገብሩ ክትዕዘብዎም እንዕደኩም ኣለኹ እቶም ከምዚኣቶም ዘበሉ ንኸብዶም እምበር ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣየገልግሎን ብጥዑም ዘረባን ምራቕን ልቢ እቶም ገርህታት የስሕቱ እዮም እሞ ካብኣታቶም ኣልግሱ ምእዛዝኩም ኣብ ኩሉ ተሰሚዑ እዩ ስለዚ ካባኻትኩም እሕጎስ ኣለኹ ንሰናይ ብልህታት ንእኩይ ግን ግርህታት ኮይንኩም ደኣ እደሊ ኣለኹ ኣምላኽ ሰላም ከዓ ንሰይጣን ቀልጢፉ ኣብ ትሕቲ እግርኹም ክቅጥቅጦ እዩ ፀጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምሳኻትኩም ይኹን ቴሜቴዎስ እቲ መተዓይተይ ሰላም ይብለኩም ኣሎ ለኪዮስ ዮሳንን ሶሲፓትሮስን ኣዝማደይ ሰላም ይብልኩም ኣለዉ ኣነ ተርቲዮስ ነዛ መልእኽቲ እዚኣ ዝፅሓፍኩ ብጎይታ ሰላም እብለኩም ኣለኹ እቲ ንዓይ ነታ ማሕበር ኩላህና ገንሸል ዝቕበል ጋይዮስ ሰላም ይብለኩም ኣሎ ኤርስቶስ እቲ ተሓዚ ገንዘብ ከተማ ቋርቶስ ሓውናን ሰላም ይብልኩም ኣለዉ ፀጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስ ኩላኻትኩም ይኹን ኣሜን አሜን ቃል ህይወት የስማዓልና ኣሜን ራይ ማይነሽ ሓብተና ነቲ ብወንጌለይን ብስብከተይን ኢየሱስ ክርስቶስን ብምግሃድ እቲ ካብ ዘለዓለም ተሰዊሩ ዝነበረ ሕጂ ግና እተገለፀ ምስጢር በቲ ብፅሕፈት ነቢያትን ብትእዛዝ እቲ ናይ ዘለዓለም ኣምላኽ ንምእዛዝ እምነት ንኩልኩም ኣህዛብ እተነገረ ምስጢር ነቲ ከፂንኣኩምን ዝከኣሉ ነቲ በይኑ ጥበብ ኣምላኽ ብኢየሱስ ክርስቶስ ንዘለዓለም ክብሪ ይኹኑ ኣሜን ፀጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስ ኩልኻትኩም ይኹን ኣሜን አሜን ቃል ህይወት የስማዓልና ኣሜን ኣብዚ ቀፂልና ከዓ ሓውና መምህር ተክለ ማርያም ናይዚ ምዕራፍ 16 ፅሙቕ ኣቢሎም ከቕርብልና እዮም ንሓውና መምህር ተክለ ማርያም መንፈስ ቅዱስ ዝዛረበሉ አንደበት ክህቦም ንኩላህና ከዓ ዝሰምዓ ናይ እዛን መንፈስ ዝዓቆር ጥኡጥኡ ልቢ ክወሃበና ናይ እግዚአብሔር ቅዱስ ፍቃድ ይሁንልና መድረኽ ንሓውና መምህር ተክለ ማርያም ወፍይ ኣለኹ نرنيلي بمريتا واسمع وولد ومنفس قدوس أحد أملاك أمين أبوتاتي كهنات كابحاتاتي فتحني كلاتكم تساتفنا يزيق ببايخا أبصلتكم ذكرني كمتي كان ببوت أنا حنا كم فارغ معرف 16 رومي معرف 16 غبينا تي مجمعتا لهم يكون تو سلام تاهم دهونه أبزام عرف زي حواري باولوس ببزح ممرحيتات سلامتان متنقاطان سنة عفاتن يزازم بفلاي بزعبا هيفن أبتي أشمات منالبات كل بإنجليش جالس لزخونه فللي كل خيلي جنا بمرحيتات بقيرهم أريمه والله فيفن تبحلا جلجاليت إتا أب كركيرس تنبر عجلجاليت ويكا بروميا وحركة كيد بيت كريستيان زحابا حسابات أقلبو زسحبيو نبرسلان كمون أركسلان زحابهم سلام تاون زوم سب عدار زياتهم وانجيل أمسفحة ويكا كم زحجزو كم ده قداسي كم زخانة ينقرنا
إتي زترف سلامتانتهم أبتي بيت كريستيان زحجزو سبات إيو نقلنا مالتي بزعباتهم مكففال بيت كريستيان زمصو ناي مودعتا متقعتا يهبهم حواريا ጳውሎስ ንወንጌል ብቐጻሊ ክእዘዝዎ ከም ዘለዎም ከዓ ይገልጽ ነቶም ኣብ ቆሮንጦስ ዝነበሩ ብፁዕ ሐዋርያት ጳውሎስን ሰላምትኡ ይህብ ኣብቲ ናይ መጨረሻ ከዓ ሐዋርያ ጳውሎስ ነዚ ዘደንቕ ፍጻሜ እዚ ንኣምላኽ ብውዳሴ ብናይ መላእክቲ ውዳሴ ዓይነት ይዛዝሞ ማለት እዩ تا مجمرتا حجين فيبن سلامتا اتا بكريستوس حبتنا زخونت فيبن حجي بكريستوس حبتنا خبلا خلو كم زي أقلقاليت بيت كريستيان دياقوناويت التبحال نزار برابي حيزاتا زخرت مالتي نبعتهم أبزي زرز سلامتا التقبرو لهم سبات حيالو دك انستي ولا تقدن وان كساع كندي أبت خسان أقلقلاتن أقداس كم زنوارة ويكا بتهم حوارياسي فلوت كم زنوارة أنقايرو منان ترحدي كونسي بحواريات ملكة كساع كندي بوتا هم دلوان مالتي منالبات أبز وانا زي بحد حد كال امناتات سجع أباسات بتحي خلاص أبد خسنا منكم وعارف كريم جن أبد قدر قرن دلوان أبتي ولد كانت يبلنا أبكال إجن سجع دلع عليه أقول قولت كم زلوان يزقل زلوا مالتي إزي سلامتها حواريا ጳውሎስ ነቲ ኣብ ቤተክርስትያን ዝግባእ ዝነበረን ዘሎን ኣገልግሎት ደቂ ኣንስትዮ ክሳዕ ክንደይ ኣኽቢሩ ከም ዝሪኦ ይሕብረና ኣገልጋሊ ሰርቨንት ክበሃል ከሎ ዲያቆን ወይ ዲያቆናዊት ማለት እዩ እዚኣተን ከዓ ዲያቆናት ብትግርኛ ሽም ኣላታ ድያ ይብላን እንዳይ ኣቦታት ክሕግዙን እዮም ግን ዲያቆናት የንሳትን ኩን ምክንያቱ ሰርቨንት እንተዳ ኮንካ ዲያቆን ማለት እዩ ብግሪክ ሶ ዲያቆናት የንሳትን ኣብታ ቤተክርስትያን ዲያቆናዊት ወይ ከዓ ዲክን ስብሎ ብእንግሊሽ ኣለዋ ሐዋርያ ጳውሎስ ከዓ እቲ ዝገበርኦ ኣበርክቶ መታን ክፍለጥ ተቐሲ እዚ ሽመን ኣብ መጽሓፍ ቅዱስ እንተዳኣ ተጻሒፉ ሲ ሰብ ክርስኦ ኣይክእልኒ ዋላ ሰብን ክርስኦ ይኽእል ሰብ እንተረስዖ ግን ኣብቲ መዝገብ ናይ ህይወት ከም ዘይርስዓ እዩ ዝነግረና ማለት እዩ ሐዋርያ ጳውሎስ ነዛ ደብዳቤ እዚኣ ኣብ ቆሮንጦስ ኮይኑ እዩ ጽሒፍዋ ንፌብን ብክርስቲያናዊ መቐባል جيركم تقابلوا حدي انت عينتي كريستياناوي بحلي اب بفلاي ابانا اب اورثودوكس ابيترايان بفلاي حدا غاشان دحمتي سي كل غيزه بصبق انا نقبله نزيخه بدي انت بدي قلمله بسلام بسناي نقبال مالتي انا بحق كريستنا روم من صانا بقله حقاو عينت ناي حق قال سلازنبره بحق تقديده اتخيد ميرا تخاسيس قال ديكونسي أو أقول سلازنبرة نابرم زتوعد يو زملكت أو كيد كلها زخانة نقدر كتحب زوا يما تابع مالتي كم دياقوناويت مثلا نوزحات سبات حجيزاتهم يعني عيون نجزار فينا عين حواري ጳውሎስን حجيزاتهم يعني حجسي حفتنا حفت أقول حفتنا أموني تصبق غيركم تقبلوا يزولم الله إذا نطفات مسارحتهم زياتهم فلما نتم أب قرنطوس زنبرو حجزهم يمين زي أنتم كأني أب إفسون كيدوم دمّا نتي أب إيو ذدل إيو من قدي أدايلون مالتي زي أنتم أب جبر حوارات معرف عصر شو منته تقعد أصلاً شو دشتن نروح بامينا حجيجن نابتناي قدم بوتهم نروح مخملوسي مالتي أب جبر حوارات عصر شو منته خلتون تقليتهم مالو نسم إتعسبيتي قدام النت نمنتاي أكيلا and Priscilla comes first. إتانا شبيتي شن نقدم من تايمتيو. طبعاً سوين نمسي usually. تسوي أي قدم تسوى. ويك أتجازا بسوي أي تسوى. أبزي أجن نسا قدم تسوى. معناته أتي أقل بلوت نافع زنوري كابتن يسب أيام لعلي إنيرو مالك. أجن نسا تتعامي وريتي فلتي عنيرا مالتي كم إذا رد عنا. قدامنت مهلاو بقت سالكم التفلت. زحبر يزمثل أقرنطوس تتعيس الله كمون تيموثاوس معرف 4:10 تتعيس الله زياتهم من حواري ጳውሎስ يلوم كبيد حدقا وي تطابقته كم زيحلفو زمسكر كلن اتن احزاب بتغرشانات تبعال كله ناي some they امنت زنبرو ማለት ناي ايهود يكونوا ايهود كريستيان قالوا زياتهم كان احزاب كريستيان
ፕሪስላን ንኣኪላን ናይ ምስጋና ዕዳ ኣለዎም ንምንታይ ናይ ምስጋና ዕዳ ዘለዎም እንተርኢ ኢልና ከዓ ኣብቲ እዋን እቲ ቤተክርስትያን ዝበሃል ከምዚ ናይ ሕጂ የለን ኣይነበረን ሕጂ ኣብ ምንታይ ድእከቡ ነይሮም ኣብ ምንታይ ኮይኖም ይፅልዩ ነይሮም ኣብ ገዝኦም ሕጂ ፕሪስላን ኣኪላን ከዓ ኣብ ገዝኦም ከም ቤተክርስትያን መልክዕ ገይሮም ኩሉ ግዜ ኣብቲ ጸሎት ዘድልዮ ግዜ ኩሉ ግዜ ኣብኡ ይእከቡ ነይሮም ስለዚ እዩ ከዓ ናይ ምስጋና ዕዳ ኣለዎም ምክንያቱ ገዝኦም ከፊቶም እቲ ድግባእ ንቤተክርስትያን ዝውሃብ እንዳገበሩ የገልግልዎም ነይሮም ማለት እዩ ቀዳሞት ክርስቲያን ኣምልኾ ዝገብሩሉ ኣባይቲ ስለዘይነበሩ ኣብ ቤት ሙርኢያት ኣሕዋት ይእከቡ ነበሩ ኣብ ሮሜ ኣብዛ ገዛ ናይ ፕሪስላን ኣኪላን ተራኸቡ ኤጳኒዎስ ኣብ ካልእ ቦታ ኣይተጠቕሰን እዚ ከዓ ሓደ ኣገልጋሊ ግን ኣብ ካልእ ቦታ ኣይተጠቕሰን በጀካ እዚኣ ኣብ ካልእ ኣይተጠቕሰን ምናልባስ ካብቶም ናይ መጀመርታ እምነት ዝቀየሩ ስድራ ቤት ሓደ ስቴፋኖስ ክኸውን ይኽእል እዩ ምክንያቱ እቲ ቀዳማይ እዩ ዝብሎ እቲ ቀዳማይ ኣነ ናብ እምነት ዘምፃእኹ ይብሎ ግን ቀዳማይ ኣብ ኣክያን ተዳሪእና ከዓ ስድራ ቤት ናይ ስቴፋኖስ እዮም ነይሮም ሕጂ ካብኣቶም ሓደ ዓው ክኸውን ይኽእል እዩ ሓደ ኣገልጋሊ ክኸውን ይኽእል እዩ ይብሎ እቲ መግለፂ መብዛሕትኦም ኣብዚ ስሞም እተጠቐሱ ምስ ሓዋርያ ጳውሎስ ኣፀቢቖም ዝፋልጥዎ እዮም ነይሮም እዚኣተን ከዓ ደቂ ኣንስትዮ መብዛሕትኦም እንድሕሪና ደቂ ኣንስትዮ ገሊኣቶም ከዓ ፍሉይ ኣገልግሎት ሃብዎ መብዛሕትኦም ናብ እምነት ክርስትና ብሓዋርያ ጳውሎስ ከም ዝኣተው ዘጠራጥር ኣይኮነን ናቱ ሰዓብቲኦም ነይሮም ናቱ ሰዓብቲ ክንብል ከለና ንሱ ናብ ክርስትና ዘእተዎም እምበርቲ ሰዓብቲ ናይ ክርስቶስ እዮም ማለት እዩ ንመብዛሕትኦም ኣብ ክቡር ኢንጀነራል ማለት እዩ ብጠቕላል እንተዘይኮይኑ ዋላ ሓንቲ ኣይፈልጡን እዮም እዚ ከዓ በጀካታ እምነት ተደይኮይኑ ካልእ ኣይገድሶምን ናብኡ ምምፃእ ዘይገድስ እምበር ንዕኡ ንሽሙ ንምውራይሉ ዝገበሮ ነገር ኣይኮነን ማለት እዩ ኣንድሮኒስ ኬስ ጁንያን ከዓ መተኣስርቶም ከም ዝነበሩ ይሕብር ምስኣቶም ኣበይ ግዜ ከም ተኣሰሩ ኣይገልፅኒ ግን እዚኣቶም ክልተ ኣሕዋት መተኣስርቲ ከም ዝነበሩ ምስኡ ይገልፅ ሓዋርያ ጳውሎስ ማለት እዩ ነዞም ኣመንቲ ኣገልገልቲ ሓዋርያት ብፅቡቅ እዮም ዝፈልጥዎም ነይሮም ንክርስቶስ ቅድሚ ሓዋርያ ጳውሎስ ብምፍላጦም ብፍሉይ ዝበለ እዩ ዝሪኦም ነይሩ ምክንያቱ እቲ ናይ ቀደም ሂወቱ ስለ ዝዝክር ዝነበረ እዩ ከዓ ምክንያቱ እዚኣቶም ቅድሚኡ ንክርስቶስ ፈሊጦሞ ዝስዕቡ ዝነበሩ ስለዝኾኑ ብዝያዳ ንዓቶም ኣኽቢሩ ይሪኦም ነይሩ ምክንያቱ ኣነስ ብንእስነት ኣይከለኹ ንምንታይ ንክርስቶስ ዘይፈለጥዎ እንጂ ኣቦታትና ኩሉ ግዜ ክምህሩ ከለዎ ብመርጌታሪ ሞያ ኣባዓሺ ክምህሩ ከለዎ ብንእሽቶኻ ክጎይለካ ብንእሽቶኻ ንክርስቶስ ፍለጦ ምስ ደኸምካ ኣይኮነን ምክንያቱ በረኸት ዝያዳ ኣለዎ ብንእስነት ካንተ ደኣ ጎይኻ ንዕኡ ከሪአና ኢሉ ኢኻ ከም ዝድብል ዘሎ ሓዋርያ ጳውሎስ ብጎይታ ዘፍቅሮም ሕጂ ፍቅሪ ኣምላኽ ንበይኒ ፍቅሪ ሰብ ንበይኒ ብጎይታ ዘፍቅሮም ክብል ከሎ ግን መግለፂ ፍቅር ክርስቲያናዊ ፍቅሪ ማለት እዩ መገላገልትና ወይ ከዓ ጢሞቴዎስ ወድኹም ዝኾነ ናይ እምነት ወድኹም ዝኾነ ይነግረና ማለት እዩ ብክርስቶስ ተቐባልነት ዝረኸበ ብሓዊ እተፈተነ ክርስቲያን ከዓ ኩሉ ግዜ ኣብ ፈተነ እዩ ግን ንዚ ግን መስኪሩሉ እዩ ምክንያቱ ተፈቲኑ ዋላ ክቐትልዎ ኢሎም ከለዉ ኣብ እምነት ፀኒዑ ዝሓለፈ እዩ ሞይቱ ወይ ዘይኣማኒ እዩ ነይሩ ዝኸውን ምክንያቱ ነዚ ናይ ኣሪስቶፖሎስ ዝብሎ ዘሎ ነቶም ስድርኡ ኢሉ ዝፅውዕ ዳ እምበር ንዕኡ ኣይፅውዖን እዩ ሕጂ ነቶም ስድርኡ ኣብቲ እዋን እቲ መብዛሕቶም እቶም መጀመርታ ናብ ክርስትና እምነት ዝመፁ እቶም ባራዩ ወይ ከዓኒ ኣገልገልቲ ሰራሕተኛታት ናይቶም ሃፍታማት እዩ ነይሩ ማለት እዩ በቲ እዋን እቲ ኣብ ሮሜ እንድሕራ ፐርማነንት እንተረኣኹምካ ሰራሕተኛ ኣለካ ወይ ከዓ ባርያ ኣለካ ሕጂ እሳቶም እዮም መጀመርታ እምነት ናብ ክርስትና ዝመፁ ንዓቶም ከዓ ይዝክሮም ኣሎ ማለት እዩ ሓዋርያ ጳውሎስ እታ ቤት ምናልባት ቤት ባሮት እያ ነይራ ይብለና ምናልባት ብዙሓት ኣገልገልቲ ንክርስቶስ ቀዲሞም ወይ ተቐቢሎምዎ ዝኾኑ ይኽእሉ እዮም ዝበዝሐ ኣስማት ደቂ ኣንስትዮ ተገሊፁ ዘሎ ከምቲ ዓንተወይ ዝበልክፎም ከምቲ እተገለፀ ዲያቆናት ነይሮም ክኾኑ ይኽእሉ እዮም ገሊኦም እቲ ኣብ ማሪቆስ 15:21 ተጠቂሱ ዘሎ ሩፊየስ እዚ ከዓ መን ይብልዎ ኣብቲ
اتي ناي غويتانا مدحينا ኢየሱስ ክርስቶስ መስቀል ዝተቀበለ ወይ ከዓ መስቀል ዝሓገዞ ዝተቀበሎ ክስቀል ከሎ ወዱ ይብሉ ነዚ ፕሮፌስ ወዱ ይምዑ እዮም ዝሓስቡ አብኡ ካብ ኤር እዩ ነይሩ ሐዋርያ ጳውሎስ ምስ አደ ሪፎስ አደይ ንዓይውን አደይ ሕጂን ተራ ክርስቲያን ኮይናሲ አዲኦም ተራ ኮይናስ አደና በሓደ ብጥምቀት ሓደ ሕዋት ሓደ ገዛ ስለዝኾና ማለት ካብ ካልእ ቦታ ብርግጽ ተራኺቡ እዩ ሓደ ከም ዝኾነት ይገልጽ ሄርማስ እዚ ከዓ ሓደ ካብቶም አቦታት ማለት እዩ ገሊኦም ሰባት ደራሲ ናይታ ጓሳ ሄርማስ ትብል መጽሓፍ አቦና አብ ምርጌታ ወይ አብ ዓሺ ጽቡቅ ገይሮም ክገልጹናዮም ግን እዚ ተግባር ናይ ሐዋርያት ወይ ከዓ ናይቶም አገልገልቲ ዝነበሩ ዝገልጽ እዩ ከም ዝኾነ ገይሮም እዮም ዝሓስቡ ነይሮም ኣብታ ፍቅዲ 15 ዘላ ከዓኒ ምናልባት ምስቶም ስሞም ኣቀዲም ዝተጠቀሱ ስድራ ቤት ክርስቲያን ክኸውን ይኽእል ይብሉ ኣብዚኣ ሕጂ ብቅዱስ ምስዓዓም ተሰዓዓሙ ኩሉ ግዜ ቅዳሴ ክንሪኣ ከለና ኣብዚኣ እንሄለክ ኩሉ ግዜ ኣብ ቅዳሴ እንታይ ኣትብላ ጸልዩ በእንተ ሰላም ሕጂ ምእንቲ ፍጽምቲ ሰላምን ፍቅርን ጸልዩ ንሓድሕድኩም ድማ ብመንፈሳዊ ምስዓዓም ተባሃሉ ሰላም ተባሃሉ ሕጂ ተላም ክንበሃል ከለናስ ክርስቶስ አምላክና ብቅዱስ ምስዓዓም ንንሕድሕድና ሰላም ክንወሃሃብ ድልዋት ግበረና ኢልና አምላክ ንልምን ማለት እዩ እዚ ማለት ከዓኒ ልክዕ ከምቲ ናይ ካልኦት ምስዓዓም ደይኮነ ወይ ከዓ ሓቢእካ ደይኮነሲ ከም ናይ አይሁድ ሲ ንክርስቶስ ምስኡ ነይሮም ወይ ከዓ ይሁዳ ብሓፂሩ ንክርስቶስ ስዒምዎ እዩ ስዒምዎ ከሎ ግን ከስቅሎ ኢሉ ይድስዕሞ ነይሩ ምክንያቱ ብልቡ ይኮነ ንሕና ግን ካብኡ ዝበለጸ ክንብል ከለናሲ ምሳና ጥራሕ ደለው ኣብቲ ቤተክርስትያን ደለው ጥራሕ ዘይኮነሲ ዋላ ኣብ ካልእ ቦታ ዘለውን ንዕኡ ከይገበርና ንሕና ምስ ክርስቶስ ሓባር ክህልወና ኣይኮን ብፍላይ ከዓ ቤተክርስትያን መፂና ቅዱስ ቁርባን ንቀርብ እንተደኣ ኣለናሲ ኩሉ ሓዲግና በታ ትእዘዘና ዘላ ብቅድስቲ ምስዓዓም በዚኣ ተሰዓዒምና ኢና ክንቀርብ ድግበኣልና ዝያዳ ኣሎ መግለፂ መባቀሽ መበይ ምርጌታ ክገድፈሎም ግን ታዝርኣኽዋ እዚኣ ትመስል ማለት እዩ ካብ ግዜ ቅዳሴ ኣብቲ ምዕራፍ 58-59 ደላ ማለት እዩ ጸልዩ በእንተ ሰላም ትብል አይሁድ ወይ ካልኦት ናይ ሓሶት መምሃራን ንኣብያተ ክርስቲያን ኣሕዛብ ሕጊ ሙሴ ክሕልው ብምሕፃን ወይ መናፍቅነት ብምምሃር ይርብሾም ነይሮም ኣብዚ ከዓ ክንጥንቀቕ ዘለና ዋላውን ይብለና ናይ ካልኦት እምነት ስብከት ክንሰማዕ ከም ደይብልና ናይ ካልኦት መዝሙር ክንሰማዕ ከም ደይብልና ናይ ካልኦት ዝኾነ ነገር ብጀክቶ ናይ ቤተክርስትያናት ደይኮይኑሲ ናይ ካልኦት ክንገብር ከም ዘይብልና እንታይ ድብልቲ ቃል ኣምላኽ ኣብ ቆሮንጦስ ምዕራፍ 15:33 ኣይትታለሉ ሕማቅ ዕርክነት ንፅቡቅ ልማድ የጥፍኦ እዩ እንድዒ ዕድለኛታት ትኾንኩም ኣዴታትና እንዳ በርበረ ከጥሕና እንድሕር ከይደን እሞ ምስአን ተደኣ ከይድኩም ትፈጡ ወይ ምስ ዓበይቲ ኣሕዋትኩም ካብኡ ምስ ወፃእካ ኣብኡ እንድሕር ሙሉእ መዓልቲ ውዒልካ ካብኡ ምስ ወፃእካ እንታይ ኢኻ ትሽከኑ በርበረ ኢኻ ትሽከኑ ንሕና ከዓኒ ክንጥንቀቕ ኣለና ምስቲ ናታቶም ስብከት እንተደኣ ትሰምዕ ኮይንና ንዕኦም ኢና ክንመስል ምስቲ ናታቶም መዝሙር እንተደኣ ንሰምዕ ኮይንና ንዕኦም ኢና ክንመስል ሕጂ ክንጥንቀቕ ኣለና ኣፀቢቑ እዩ ዘጠንቀቐና ደሎ ነዚ ማለት እዩ ካብኣውን ካልእ መግለፂት ኣላ እንተደኣ ክንምለስ ንዓቶም ፅልእዎም ወይ ከዓ ምስኦም ኣይትኺዱ ኣይትንበሩ ገላ ኣይኮነን ግን ክንፈልዮም ከም ደለና ክንሰምዖም ኣይነበሮም ወይ ከዓ ክሰምዖም የብሎምን ክርሕቆም ከኣለዎም ካብኦም ክፍለዩ ኣለዎም ምስኣቶም ሲ ኮፍ ክትብል የብልካን ክትበልዕ የብልካን እዩ ዝብለና እዞም ሰባት እዚኣቶም ልክዕ ከምቶም ካልኦት መማህራን ሓሶት ንክርስቶስ ዘይኮነስ ንሸውሓቶም ንገዛእ ርእሶም ውፍያት እዮም ነይሮም ማለት ንነብሶም ጥራሕም ዝገብሩ ነይሮም ብቐሊል ንጹሃትን ገርሓትን ኩኑ ግን ብቐሊል ኣይትጣዓሹ ከም ህፃናት ኩኑ ንህፃናት ኩኑና ከሎ ግን ብፍልጠት ኣይኮነ ብግርህነት ከምኡ ክንከውን ኣለና እምበር ከም ህፃናት ኮይናሲ ክንጥበር የብልና ከም ሕያወት ክርስቲያናት መጠን እዚ ዘለኩም ጽቡቕ ስም ኣዝዩ ፍሉጥ እዩ ካብ ምዃኑ እተላዓለ በዞም ናይ ሓሶት መማህራን መናፍቅነት ክትታለሉ የብልኩም እወ ከም ክርስቲያን መጠን ትሕምና ኣለካ ከም ክርስቲያን መጠን ክትሰምዖም ትደሊ ትኸውን ግን ኣይትታለሉ ግደ የብሎምን ምስኣቶም ግደ የብልካን
ማለት ናይ ክርስቶስ ግደ ንሳቶም ናብ ካሊኦም ዝኸዱ ናይ ነብሶም እዮም ዳእምበር ናብኡ ኣይኮነን ክመርሑና ማለት እዩ ኣብ መንጎ ሓቅን ሓሶትን ኣድልዎ ክትገብር ዘድልየካ እኳ እንተኾነ ይኹን እምበር ንእከይ ብዝምልከት ብዝተኻእለ መጠን ድንቁርና ይሃልፍ ንእከይሲ ደንቆሮ ኹን ኣይትፍለጡ ተኣልየሉ ኣምላኽ ሰላም ሰይጣን ክጭፍልቆ እዩ ዓወት ከዓ ክህበና እዩ ስለዚ ብተስፋ ዓወት ክንቃለስ ኣለና ይብለና ኣብቲ ግዜ እቲ ጢሞቴዎስ ምስ ሐዋርያ ጳውሎስ እዩ ነይሩ እዚ ደብዳቤ ክፅሓፍ ከሎ ማለት እዩ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 4 ከማን ኣሎ ሉሲየስ ምናልባት ካብ ኤረን ክኸውን ይኽእል ይብል ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 13 ፍቅዲ ሓደ ኣሎ እቲ ኣብ ግብረ ሐዋርያት 17:5 እተጠቕሰ ክኸውን ውን ይኽእል እዚኣቶም ከዓ ጄሰን ሶፊታር ንሳቶም ውን ኣብኡ ኣለዉ ደቂ ሃገረይ ክብል ከሎ እዚኣቶም ኣይሁድ ደቂ ዓደይ ማለት እዩ ወይ ከዓኒ ካብ ኣይሁድ እምነት ዝመፁ ነቶም ካልኦት ግን ኩሉ ግዜ ኣህዛብ ክርስቲያን ኢሉ ይፅውዖም ሐዋርያ ጳውሎስ ነዛ ደብዳቤ እዚኣ ብኢዱ ኣይፅሓፋን ከምዚ ዝነገርና ፐርሲዮስ ይፅሒፍዋ ሕጂ ኣብቲ ናይ መጨረሻ ግን ኩሉ ግዜ እንታይ እዩ ዝገብር ነይሩ ሐዋርያ ጳውሎስ ነቲ ደብዳቤ ባዕሉ ኣብ መጨረሻ ይፅሕፈሉ ወይ ከዓ ባዕሉ ይፍርሞ ማለት እዩ እቲ ፅሑፍ ሐዋርያ ጳውሎስ ከም ዝነገሮ ብቃሉ ናይ እቲ ፅሕፈት ናይ ቃል ናይ ሐዋርያ ጳውሎስ እዩ እቲ ከዓ ፀሓፊ ከምዚ ሰብ ክፅሕፍ ደይክእል ደብዳቤ ፀሓፍለይ ዝብለካ ከምኡ እዩ ምክንያቱ ናይ ዓይኒ ሽግር ስለ ዝነበሩ ማለት እዩ ሐዋርያ ጳውሎስ ኣብ ቆሮንቶስ ነጋሲዮስ ኣጠመቆ እዚ ከዓ ቀዳማይ ቆሮንቶስ ፍቅዲ 1 ምዕራፍ 1 ፍቅዲ 14 ተፃሒፉሎ እንግዶት በመፍጻም ውሪ እዩ ነይሩ እንግዶት ወይ ከዓ ሰብ የእንግድ ነይሩ ማለት እዩ እንዳዓደመ ናብ ገዝኡ ክርስቲያናት ካብቶም ካልኦት ክርስቲያናት ከምኡ ይገብር ማለት ነይሩ ማለት እዩ ኤራስዮስ እቲ ዝለዓለ ስልጣን ዝነበሮ ተሓዚ መዝገብ እታ ከተማ እዩ ነይሩ እቲ ስም ኣብ ግብረ ሐዋርያት 19:22 ከምኡውን ካልኣይ ጢሞቴዎስ 4:10 ተጠቂሱሎ ኣብ መወዳእታ ሐዋርያ ጳውሎስ ተወሳኺ ሰላምታ ይገልጽ ኣብቲ ተሰሎንቄ ዘላ ማለት እዩ ሂብዋ ነይሩ ደጊሙ ከዓ ከም ብናይ ገዛእ ርእሱ ኢድ ይፅሕፍ ማለት እዩ ኣብ ካልኣይ ተሰሎንቄ ደላ ፍቅዲ 17 ንኩለን ደብዳቤታት ብኢደ እየ ዝፅሕፈን እዩ ዝብል ንኩለን ደብዳቤታት ከም ደብዳቤናት ኣብ መጨረሻ ሲ ባዕለየ ዝፅሕፈን ኢሉ ማለት እዩ እዚ ከዓ እዚ ዶክሶሎጂ ዝበሃል ወይ ዶክሶሎጂ ንብሎ መግለፂ ውዳሴ ኣምላኽ ሕጂ ነዚ ኩሉ ዝሃበና ሲ ክብሪ ኣምላኽ ይግብኦ እዩ ንኣምላኽ ኣመስግንዎ እዚ ከዓ በቲ መሰረት ወንጌል ኢየሱስ ክርስቶስ ዝሰበክዎ እዩ ቀንዲ መሰረት እንታይ ክርስቶስ ወንጌል ክርስቶስ እቲ ምስጢር ወንጌል ንሕድሕድ ኣሕዛብ እዩ ሕጂ ምስጢር ዘብሎ ዝነበረ ኣብ ብሉይ ኪዳን ኣይተገለፀን ነይሩ ማለት እዩ ኣብ ብሉይ ኪዳን መን ጥራሕዮም ተዋሂቦም ነይሮም ነቶም ኣይሁድ ጥራሕ ነይሩ ኣብ ሓድሽ ግናን ግን እቲ ምስጢር ተገሊፁ ንኩሉ ዓለም ከም ዝሞተ ክርስቶስ ንኩሉ ከም ዝሞተ ንኩሉ ከም ዝመፀ ክቡር ዕላማ ኣምላኽ ምስ ተገለፀ እቲ ምስጢር ተገሊፁ ብሉይ ኪዳን ኣብ ሓድሽ ኪዳን ተገልፀ ሓድሽ ኪዳን ከዓ ኣብ ብሉይ ኪዳን ተሰዊሩ ነይሩ ንበል ጀታ ናይ መጨረሻ ዘላ እዚኣ ክብርን ኣምላኽ ኣብ ላዕሊ ኣብ ምድሪ እውን ሰላም ትብል መዝሙር ንሳ ናይ ብሓቂያ ትገልፃ ነዛ ናይ መጨረሻ ማለት እዩ ነቲ መግለፂ ውዳሴ ኣምላኽ እቲ ሃዋርያዊ ቤት ፅሕፈት ብመሰረት ትእዛዝ ኣምላኽ እዩ ነይሩ ሓድሽ መሰናድኦ ኣብ ኣምላኽ ለውጢ ከምዘይ ኣሎ ዝሕብር እዩ ሰብ ይቅየር እዩ ኣምላኽ ግን ኣይቅየርን ናይ ቀደም ኣምላኽ ዝነበረ ንሱ እዩ ሓድሽ ኣይኮነን እዚ ንብሎ ዘለና ኣብ ብሉይ ኪዳን እውን ነይሩ ግን ተሰዊሩ ነይሩ ንዓና ኣይተገለፀልና ነይሩ ሰብ ግን ሎም መዓልቲ ክነእደካ ይውዕል ፅባሕ ከዓ የውርደካ ድሕሪ ፅባሕ ከዓ ይደይበካ ከምኡ ኣምላኽ ግን ኣይቅየርን ኩሉ ግብርታቱ ኩሉ እቲ ብኡኡ ዝፍለጥ በበይኑ ዓይነት ግብርታቱ ካብ ዘለዓለም ይፍለጥ እዩ ወይ ሓንቲ ዓይነት እያ ንኩሉ ኣሕዛብ ኣፍሊጥዎም እዚ ከዓ ንኩሎም ይፈሊጥዎም ማለት ንእምነት ብዛዕባ ብምእዛዝ ከም ዝሕጎሱ እምበር ከም ዝፈልጥዎ ጥራሕ ኣይኮነን ዝፈልጡ ከም ዝፈልጥዎ ጥራሕ ደይኮነሲ ክሕጎሱ ከም ዝግብኦም ብኡ በቲ ሓቂ ማለት እዩ ኣምላኽ በይኑ ምንጭ ኩሉ ጥበብ ምዃኑ
زي فلسفي زبحالسي نفلتات مدلاي مالتي مرات تفلتات كندي من شماني ويتانا محينا يوسف كريستوس سلام تدريخان أملاخ تلمن فلتات تدريخان أملاخ تلمن زخوانا نقرم تدريخان من شناتو سلا زخوانا كندي ناتي كبرن مسغانا إزغابير أملاخنا يخون أبزي أن يرى أبزا متحف سنكسر زينا قدسان تبل منالبات جيزي لنا انتوخيني زاناي أب قلت 3 سنة دلا مارتا قدستي maybe أبي مرقيتها ويبقاش بحراب كلميهم الله ويناتنا متحف نتن ننببا I think مزيئة خير كوينا يسمعني كسل واضح بما مركز واضح أنا والله كان ببارة معنا راي ما بل 150 حدا مارتا قدست إلت 3 سنة إذا بس ما بقول مفلس كله صار عملا كامين قلت 3 سنة بزعلت زيئة قداليت تحرميتن قدستن نصحتن مارتا عرفت إذا قدست زيئة تولاريت هاجر مصرية ولدا أزيوم حبتامات نبرو نساخة كاب نقسنا تجميرا زمتن رخصتن اتفكر نبرت كابتوم دك عبيتي نايت هاجر أتأميوم ناب آمتيوم مسعى يزمونه إتي تكبراتا مستفلت أجنا منزرن أبغلتي أجهرات مسجانا نعو يخون ناب قويتا إيسوس كريستوس كدوس فعل لدت مسكونين ناب بيت كريستيان كدت كتأتو خادليت إتي حلاو بيت كريستيان جنا مئتاو كالكلا نسخنا بيت كريستيان كتأتوي أي دب أكن إيو مقنعتو رخصتي إخبالا نساخا أتوان ندعا إلى أقدرتو نسبنا أي كونن إيو بلا بزعبازي أما كلام قيقا بأسن كونه إتي إبسكوبوس مسنا إتزخوانا كريئي إلو تنسيو نابتي أنكت بيت كريستيان بتسح إتي إبسكوبوس نمارتا مسرعيا فأنسخ دعا إزي بيت كريستيان متصوف كدسن كم زخوانا تفلتي إخي نسخجنا رخصتي إخي كتأتوي أي قبأكن إيو بلا نساخا نابا خيب كاب حجن دحار نابزي رخص تكبر عمل لسن إيه أنت أنا السخات قبل كان أنا كنصح إيه منكوسا ويت كلاسيك كخون يبلوتو إتي بس كأ هاتخ كله سلماتكي طريقكي أنت أمسي كيو أبكد ميخي بحوي أنت زيك أسكل كيو أي أمنكم يبلا نصح شعو قلت إفنا جزء خيرا كله نبرتها بزح زواج وشلماتها أمسي أنا تي إبسكوبوس أبصحته نسخ أبكني أنا كل نبرتها بحاول كندو أزز أبكني أخا أكسرو كابو صغور ساكم تلاتكيت جبرة زنبر كداونتي اليو لبسي صغوري حرفات لبسي ألبسا أمم كيسو ناب دبر دناغل سردا أبتي دبر أتي آدم عبي قرلي تقادلت ننفسها كل جزية كمز إنابلت تقصت أنا ولد نابزي بأمان أتصاون بتشكان زتسرح بوتا كتأتوي أنت زي حد جاكي أبتي محضر برهان نمتاوسي أنتاي كون مغانكي أنتاي مغبركي منيو زو حسكي مني خام أنتاخي زلم من تبل نبرد أو جيتاي كابتي أبي بيت كريستياناتي زبالني حفرت أكوا كتصورو زيك الكوز أو جيتاي أنس إلمناك الله أبكن قدسان ملأختها أي تحفرني تبلنا بلد كم زنا بلد كل جزء تسألنا بلد مو كبر مسجنا إزجابية أملاخ يكون حجسي نازي نمنتع قداسي دول كواسي تمزجب ولا أمدرون الله سناي زجبر سب نابتنا سناي مزجب الله تحمق زجبر كذا نبت خسان كأتونا يقبون كابز خنزير حنا نعموني كبر مسجنا إزجابية أملاخنا يكون سنيكم سلازة سمعكم أنا أبتقورو صلت إزجابية تسوين اللي يسمعكم أنا بحكي دمسكن أبوي مرجتا بك أشي أنا زقبعني كون أبزي إذا عدل المهاب جن شلالي لكم ديري أخا كحبركم فاتو thank you الهوت يسمع لنا ممهر تخل ماريا زبنا قلقلتكم ما ياخذ من يبارك زابير آمين سمعنا خاص على سنسوسان 100 سنة يفره أبيوتنا يفريلنا حراي إذا خبركم حزب إخزابير أبناي مزمور جزية بس إحنا لنا المزمور استدالخهم استدالخن
ملكت قبر لي أبناء مزمور جزية بس إحنا لنا أنا رفتنا بنا تدير لي خالي الرأي حبتنا تمني تكسله إيشي እግዚአብሔር ሓላዊ ናዩ ባሳይ ናዩ እግዚአብሔር ሓላዊ ናዩ ባሳይ ናዩ ኣብ በረኻ ኣብ ስደትን ኣብ በረኻን ኣብ ስደትን ኣብ ዝኾነ ድኻምና ዝፀውር በደልና ዝዕገስ ፍጹም ከይንመውት ሕማምና ዝፍውስ ትጉህ ዋሳና ፍጹም ዘይታኸስ ምሳና ወፊሩ ምሳና ዝምለስ እግዚአብሔር ሓላዊ ናዩ ባሳይ ናዩ እግዚአብሔር ሓላዊ ናዩ ባሳይ ናዩ ኣብ በረኻ ኣብ ስደትን ኣብ በረኻን ኣብ ስደትን ኣብ ዝኾነ እስኪ ንዘክሮ ዘሕለፍናዮ ሂወት ተስፋና ኣኽቲሙ ክንምለስ ካብ ኣፍ ሞት ትማሊ ውሑዳት ሎሚ ኣላፍኬና ስራሕ ኣምላኽናዩ ኣይኮነን ካባና እግዚአብሔር ሓላዊ ናዩ ባሳይ ናዩ እግዚአብሔር ሓላዊ ናዩ ባሳይ ናዩ ኣብ በረኻ ኣብ ስደትን ኣብ በረኻን ኣብ ስደትን ኣብ ዝኾነ ቦታ ደጊም ንበራበር ጊዜና ኣኺሉ ሓድሽ ምዕራፍ ንኽፈት ሂወት ንረኽበሉ ምስጋና ነቕርብ ብሓባር ንስሙ ኢየሱስ ክርስቶስ ሰላም የዓለሙ እግዚአብሔር ሓላዊ ናዩ ባሳይ ናዩ እግዚአብሔር ሓላዊ ናዩ ባሳይ ናዩ ኣብ በረኻ ኣብ ስደትን ኣብ በረኻን ኣብ ስደትን ኣብ ዝኾነ ቦታ ንዑ ናብ ቤት ኣምላኽ ብመንፈስ ክንዓቢ ይፅዋዓና ኣሎ ንኽፈተሉ ልቢ ፃውዒት ናይ ጎይታ ሸለላይ ንበሎ ሓቀኛ ዕረፍቲ ሳብ ቤቱ እዩ ዘሎ እግዚአብሔር ሓላዊ ናዩ እግዚአብሔር ሓላዊ ናዩ ባሳይ ናዩ ኣብ በረኻ ኣብ ስደትን ኣብ በረኻን ኣብ ስደትን ኣብ ዝኾነ ቦታ ቃለ ሕይወት يسمع لنا ዝማሬ መላእክት يسمع لنا ግሩም ዝኾነ ናይ ተስፋን ናይ ትምህርትን ስብከትን መዝሙር እዩ እግዚአብሔር ሓላዊና እዩ እግዚአብሔር ሓላዊና እዩ ዋሳና እዩ ኣብ በረኻ ኣብ ስደት ኣብ ዝኾነ ቦታ ድኻምና ዝፀውር በደልና ዝዕገስ ፍጹም ከይንመውት ሕማምና ዝፍውስ ትጉህ ሓላዊና ፍጹም ዘይታኸስ ምሳና ወፊሩ ምሳና ዝምለስ እግዚአብሔር ሓላዊና እዩ ጓሳይና እዩ ኣብ በረኻ ኣብ ስደት ኣብ ዝኾነ ቦታ እስከ ንዘክሮ ዘሕለፍናዮ ሂወት ተስፋና ኣኺሉ ክንምለስ ካብ ኣፍ ሞት ትማሊ ውሑዳት ሎሚ ኣእላፍ ኮይና ስራሕ ኣምላኽና እዩ ኣይኮነን ካባና እግዚአብሔር ሓላዊና እዩ ጓሳይና እዩ ኣብ በረኻ ኣብ ስደት ኣብ ዝኾነ ቦታ ደጊም ንበራበር ግዜና ኣኺሉ ሓድሽ ምዕራፍ ንኽፈት ሂወት ንረኽበሉ ምስጋና ንቕርብ ብሓባር ንስሙ ኢየሱስ ክርስቶስ ሰላም እዩ ዓለሙ እግዚአብሔር ጓሳይና እዩ ሓላዊና እዩ ጓሳይና እዩ ኣብ በረኻ ኣብ ስደት ኣብ ዝኾነ ቦታ ንዑ ናብ ቤት ኣምላኽ ብመንፈስ ክንዓቢ ይፅዋዓና ኣሎ ንኽፈተሉ ልቢ ፃዋዒት ናይ ጎይታ ሸለላይ ንበሎ ሓቀኛ ዕረፍቲ ኣብ ቤቱ እዩ ዘሎ እንዳበለት እያ ክትዝምረልና ፀኒሓ ሃብትና ትምኒት ደጊመ ዝማሬ መላእክት የስማዓልና ንሃብትና ትምኒት እሶም ዝሰማዕና ከዓ
زماري ملاوت يسمع لنا هراي هيوت حبتنا يتكافى بالكله هيوت حبتنا ميتي خزل له هراي أوكونا أبتا قواسا لاتني أب مزمور داويت عسران سلستن قصر حدن كلتن زقابهير قواسا يو زقود لني بالليم أبلومو الشاخة يوعلني نبز عرفر لما يمرحني متعامل صبو دحري أزلا دخام نازس أور بدل ناز عجس فصوم كين موت حمام ناز فوس تبلالا راي كله قال እግዚአብሔር كله مزامراتنا وداسينا محليتنا قداسينا كله مساراتن منچون مصحف ቅዱስ እዩ هراي نابت تاريفنا زلو هنقصل منتي قلتف نبل أبونا قلت لنا تخستي تخليت زبوا زلهم أحسكوان دخامنا تصور بدلنا زعجس أوكي فصوم كاين موت حمامنا زفوس تقو حلاوينا فصوم زي تاخس مسانا وفيرو مسانا زملس هراي ساب تدالو حنت تخبلانا أبتا مسانا وفيرو مسانا زملس تبل أب إياسو حدث شعته أب تخدو زبالة كله أب تخدو زبالة كله أنا مساخاي مصحف إياسو معرف حدا قصريت شعته هراي بكلهنا درجة فلت تياتها مزمور كلهنا نذكرها إنا إلي حسب سلازي كابت زستنتنايو بزعباز مزمور يا بناتا يسوس كريستوس سلامي على متبل هاريا باولوس ناب فيليب ملوختو مراف 4 قطر شوعته اتي كاب كله أمر زبل سلام أملاخ دما اللي بخمن حسابكم بكريستوس يسوس كحلو ايو تعمل صبو زابير يدقفكم أبونا بملاك سلام هو بمسقانان بصلوتن مهللان دا زي كوينس بقال لك وايت تجنقو مسبلا هوري قدس باولوس اتي لعلو خلو صلاب زبل سلام أملاخي سلازي يس كريستوس سلام يعلمو قبل كله مستي أنا سلامي كهبكمي أنا زهبو سلام كم تعلمت هو السلام يكونن أيت الشبرون أيت الجنقون أنا سلامي كهبكمي أنا زختامات كيف كانوا أحد جاكمني فابزت بقيسي هارا قدس باولوس كا أتي لعلو خلص قبل الزبل سلام أملاخيلو أبونا እግዚአብሔር يدقفكم الرأي كالوت أنا بتاع دخمنا زبلتا دخمنا زصور أمنا زصور بدلنا زعجس أب عسني أب كالاي كورنثوس 10 قصرت تشعته نسوخ حيلي بدخام يوزف الصم مو صقاي يا أخلك بلني سلازي حيلي كريستوس أب لعلي من انت خحدر ببزح تحقاس بدخامي كمكح إيه سطحي متعامل صبغ زابير مسكن خاليتاوين بأركس مزدكم شعو إيه زبرتع أمو ما أنت كريستوس إلي بدخام بتصرفي بحصر بمسقاق بسبب حقاس إيه أمين قال هي تسمع لنا مزدكم شعو زبرتع مخناتو دخومات مخانا مستعملنا أيو زابير صورنا هراي ممهر سارة أنا دما ناي دخامنا زتصور ناي تام جمرة برس مالتيو مزمور داويت 103 كاب قصر 3 ساب 5 مزمور داويت 103
أوه. ካብ ቁፅሪ 3 ክሳብ 5 ንሱ ንኩሉ ኣበሳኺ ዝሓድገልኪ ንኩሉ ህማምኪ ዝፍውስ ንህይወትኪ ካብ ጥፍኣት ዝብጀዋ ብሳህልን ምህረትን ዝኽልለኪ ንድሌትኪ ብፅቡቅ ነገር ዘፅግብ እዩ ንእስነትኪ እውን ከም ንስሪ ትሕደስ ቃል ህይወት የስማዓልና መምህር ሳራ ደጊም ንበራበር ግዜና ኣኺሉ ሓድሽ ምዕራፍ ንኽፈት ህይወት ንረኽበሉ ምስጋና ንቕርብ ብሓባር ንስሙ ቦናይ ለማያም ደጊር ንበራበር ግዜና ኣኺሉ ሓድሽ ምዕራፍ ንኽፈት ህይወት ንረኽበሉ Alright. Alright. ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን እቲ መዝሙር ግዜ ጌርና ከነስተንትኖ ናብ ዝናይ ሎሚ መልእኽትና ድሕሪ ኢልኩም ዝኣትኹም መልእኽቲ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ናብ ሰብ ሮሜ ምዕራፍ 16 መወዳእታ ናይቲ ምዕራፍ ማለት እዩ ሰለስተ ትሕዝቶ እዩ ዘለዎ እቲ ቀዳማይ ብጣዕሚ ኣገዳሲ ዝኾነ ካብ 1 ክሳብ 16 ዘሎ እቲ ሰላምታ ልዕሊ 25 ዝኾኑ ሰባት ብውልቂ ፀዊዑ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ እቶም ሰብዓን ክልተና ርድእቲ ዝበሃሉ ካብዚኣቶም እዮም ዝጅምሩ እዚኣቶምን ከምኣቶም ዝመሰሉን እዮም ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ክጠቕሶም ከሎ ብፍሉይ ዝኾነ ገይሩ እዩ ዝጠቕሶም ማለት እዩ ቴቤን ምስ በለ ሓብትና ኣገልጋልት ማሕበር ክርንኪኤስ ምስ በለ ንብዙሓትን ንዓይ ንርእሰይ እውን ደጋፊት ዝነበረት ብግልፂ ክምስክር ከሎ ትምልሲ ዝረኣናዮ ንምስክር ንፈልጦ ንዛረብ ከም ዝበለ ወንጌላዊ ዮሐንስ ከምኡ ገይሩ እዩ ዝጠቕሳ ማለት እዩ ብድሕሪኡ ካልኣይ ጠቒስዎም ዘሎ እቶም ጵርስቂላን ኣኪላስን መምህር ፅቡቅ ገይሮም ገሊፆምልና እዮም ሰብኣይን ሰበይትን እዮም ሰለስተ ዓበይቲ ነገራት ብዛዕባኦም ጠቒስሎ ማለት እዩ እሱ ከዓ እንታይ እዩ ብክርስቶስ ኢየሱስ መዓይተ ኢልዎም ብብዙሕ ነገር ምስ ብዙሓት ሰባት ብስራሕ ክትራኸብ ትኽእል ኢኻ ግን እቲ ዘራኸቦ እንታይ ከም ዝነበረ ካልኣይ ኣብ ክንዲ ህይወተይ ክሳዶም ዝሕለፉ እዩ ሰብ ኣብ ክንዲ ብፃይ ህይወቱ ክሕልፍ ካብዚ ዝዓቢ ፍቕሪ የለን ኢሉ ሳልሳይ ከዓ ነታ ኣብ ቤቶም ዘላ ማሕበር ኢሉ ገዝኦም ከዓኒ ከም ቤተ ክርስቲያን ቶም ክርስቲያን ገዝኦም ከም ቤተ ክርስቲያን ክግልገልሉ ፈቒዶም ነይሮም ማለት እዩ ሳልሳይ ተጠቒሱ ዘሎ እዚ ኤጲያኒጦስ ዝበሃል ፍቁረ ኢልዎ በኹሪ እስያ ካብ እስያ ቀዳማይ ኣማንን ቀዳማይ ኣገልጋልን ዝተመደበ እዩ ስለዚ ነዞም ኩሎም ተጠቒሶም ዘለው ግዜ ጌርና ክንሪኦም ስቑኢሉ ይኮነን ጠቒስዎም ዘሎ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ እቲ ካልኣይ ኣርእስቲ ናይ መወዳእታ ምዕዶ ዝበሎ እንታይ እዩ ምዒዱ ቁፅሪ 17 ክሳብ 20 ዘሎ እዩ ማለት እዩ ከምቲ መምህር ኣስፊሖም ዝገለጹልና ነቶም ካብቲ ተማሃርክዎ ምህሮ ምፍልላይን መዐንቀፍን ዝገብሩ ክትዕዘብዎም ምዕደ ኣለኩም መጀመርያ እቲ ትዕዝብቲ ካብቲ ምህሮ ናይ ሐዋርያት ካብቲ መሰረተ እምነት እንታይ ዝገብሩ ምፍልላይን መዐንቀፍን ዝገብሩ መጀመርያ ክትዕዘብዎም ኣስተብሃልቲ ክንከውን ክትዕዘብዎም ኢሉ እቶም ከምዚኣቶም ዝበሉ ንኸብዶም እምበር ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣየገልግልዎን እዮም ዕላምኦም እንታይ ምዃኑ ብንጹር ኣቐሚጡ ማለት ከመይ ገሮም እዮም ዘስሕቱ ክገልጽ ከሎ ብጥዑም ዘረባን ምርቓን ልብቶም ገርህታት የስሕቱ እዮም ኢሉ ስለዚ ብጥዑም ዘረባን ምርቓን ዛጓለይ ብርኽቲ ዝወደይ ብሩኽ ቅዱሳን ኣምላኽ ናይ ቅዱሳን ሰባት እንዲኹም ከምዚ እንዳበሉ እዮም ካብቲ ዝሰርሕሉ ሜላ ማለት እዩ ወይ ምትላል ንኸመይ ዝመሰሉ እዮም ግዳያት ዝገብሩ ኢሉ እቶም ንገርህታት እዮም ኢሉ ንኩሉ ነገር የዋህ ብእሲ ኩሎ ዘነገር ወይ ኣምን ዝብል ነቶም ገርህታት እዮም ስለዚ ከመይ ከም ዝገብሩን ከመይ ክንጥንቀቐለዎም ከም ዘለና ንኸመይ ዝመሰለ ግዳይ ከም ዝገብሩ ይገልጽ ማለት ኣብ ቁፅሪ 19 ይምስክረሎም እንታይ ዝምስክረሎም
مئزازكم أب كل تسميعي سبرومياسي نقال وانجيل نقويتا نهواريات بملو لبوم مئزاز واسل زنبرو مئزازكم أب كل تسميعي مسبلة حد أقد تاسزوخنا ملختك نهيبو مالت نسخاء نسناي بالهتات نأكي قرهتات كتكونو إدل اللهيل نسناي بالهتات نأكي كأقرهتات زين كلتا زي أن دهر تحاوي حواويسن بتعما سقام إساب نداق قلقلن دادخ مخلو نزين كلتا زين كفاليا بزي مخالو سلازخا يقويتا إس كريستوس يوهات كم رقبي طبابنياتات كأخم تماني لزقال تسألنا وزرع عسرا أملاخ سلام كأنسالتين كالتيفو أبتحت إقرهم قد كتويل بنهنا حايلي مس منافستي جزاء عالم مس منافست أكويات كنواقع سلازين خيل اندحرنا كريستوس تعزيزنا أبتحت إقرنا كم زقد كتوها تسفى يهب سقا ويتانا إس كريستوس مساهم يخونيلو يدمدم أمجر رشاقا نتقوسنة صولوتن مسقانان غيرو يعزو سلقالاتو كزابير استمسقنا يخون موداتا ناي ملغتي باولوس نابسب روميو نايز معرافزن أبز معراف زخاب استمهرنا أبز مصحاب زخاب استمهرنايون بفلاي كأخابنا يلوم مشهد أزي أستنتينا أزي تردئ أزي فليت أزي ربيحين نبلو نقر ويكا أزي أي تردع أن نبلو أتي جزي ناي قبائيو ناب قبائي يوفي الله الرايت زينا نتقملو ممهر سارانا حجدي نعنت بيت كنا حفاب بالكنا لهم ناي أنتو ينيرو جن ترد عنه كوينو سمعني كم هذا بيتسب فقرات كوينو كسره أرعى كم زنبرو تمهير اللقو نا كم تزنقرنا بسلام بفقرن قلت كوينا كنبر منعش ما فيبن كم زنبرتو أرعى نبرو سبات كم زخونو تاريخ تمهير اللقو زابير مسكن أتي حاولنا ممهر تخل ماريا منواس فيها ما قليس أمو أتناي دكانستيو أقلقلوت أب بيت خريستيانا منفساوي هوت أب قدامات أب بيت منغستي أب كله تمحبرا ونابرا كابولي كيدان جميرو بفلاي كأبز هواري قدس باولوس زبلو زلو تساتافنت نايتن أديتات كساب كندي عزوز مخانو بقوب مخنيات يا أبيت خريستيان دياقوناويت إلى معارك تسيمان مالتي إذا دياقوناويت مالت أبيت خريستيان نبزح نجر كقلقلا على فنت تهوى إمالتي موك على هو تسمع لنا عندنا ممهر سارة حرايا كالوت أبونا هيوتي كاد سبت الزيلة راي اسك عدل كهب كرئ من البات حقيدهم زحف زبال انت اليوم إيشي راي لومي كابز ناي لومي زي تردي انبل ناي قبائي يتكزي انا هنتك كمالو راي مولا حبتنا قولو أبيت ما تيكو حتو يا راي زاكري قلسالنا أنا سي أبتا ممهر تخل مريم زقالة سلطان مس كالي محبرات
ካልእ እምነት ዘለዎም ሲ ብሓደ ከይትበልዑ ብስኦም ከይትኾኑ እዩ ዝብል እሞ በዚ ሎሚ ግዜ ዘለናዮ ሲ ፍርቂ ሓደ ሓውና ካልእ ሃይማኖት ዘለዎ ሓደ ከዓ ከመይ ክንቀራረበ ንኽእልን ማለት እዩ ወይ ብሓደ ክንበላዕ ክንሰቲ ወይ ብሓደ ኣብቲ ካልእ ኣብቲ ናይ መፅሓፍ ቅዱስ ክዝክሮ ኣይከኣልን በስቶም ካልኦት ዘለው ብሰላም ትነብር እሞ ንኽትመልሶም ናባኻ ከተምፅኦም ብፍቕሪ ክተርእዮም ኣለካ እዩ ዝብል ሕጂ ሲ እንድሕር ከምዚ ንውግዶም ኮይንና ሲ ከመይ እዚኣስ ኣይተረድአትነን እሞ ቁሩብ ቃል ህይወት የስማዓልና ሙሉ ሓብትና መምህር ጽቡቕ ገይሮም ገሊፆም እዮም ማለት ነቲ ሓጢኣት እንዳፀላእኻ ንሓጣን ኣፍቅሮም ኣብታ ሃዋርያዊትን ቀዳመይትን ቤተክርስትያን እንታይ እዩ ነይሩ ትስርዓት እንድሕር ኢልና ነቶም ሰብ ዝፈልጦ ኣምላኽ ዝፈልጦ በዓል ኣሎ ነቶ ሰብ ዝፈልጦ ነውሪ ዝሰርሑ እሞ ቤተክርስትያን ተመለሱ ኢላ ምሂራቶም ገሲፃቶም ምእታው ምስማዕ ዝኣበዩ ንቤተክርስትያን ከይኣትዉ መጀመርያ ቤተክርስትያን ትኽልክሎም ማለት ካልኦት ምእመናን ከይራኸብዎም እውን ትኽልክሎም ማለት እዚኦም ሕጂ ነቶም ርኡይ ሓጢኣት ዝገብሩ ገስፅዎም ኢሉ ማለት ምስኣቶም ከዓ ኣይትሕበሩ ኢሉ እዚ ግን ምፍንፋን ዘይኮነ ምእንቲ ክምለሱ እዩ ማለት ስለዚ ኣስማቶም ነቶም ዲያቆናት ኣስማቶም ተኹላ ምስ ርግቢ ቅሬታ በጊዕ ምስ ተኹላ ርግቢ ሽላ ምስ ርግቢ ከይህሉ ንስኻትኩም ረአዩ ይብሉ ማለት እዩ ንኣብነት ሓዳሩ ገዲፉ ካልእ ዝዝሙ ንሰራሕተኛታቱ ብግቡእ ዘይከፍል ዓመፀኛ ርስቲ ንመበላታት ንድኻታት ዝገፍዕ ወይ ከዓ ብምንዝርና ህይወት ዝነብር ወይ ትነብር እዚኣቶም ተመኺሮም ተማዒዶም ምምላስ እንተደኣብዮም ብዝርዝር ንቤተክርስትያን መጀመርያ ተፍልጥ ሳብ ሕጂ ግብፃውያን ገብርዎ እዮም እንድሕር ተመኺሩ ምስማዕ ዓብዩ ንቤተክርስትያን ንገራ ድሕር ንቤተክርስትያን ዘይሰሚዕዎ ከዓ ከም ተጋውን ከም መፀባሓውን ረእዮ ይብል ማለት ስለዚ እዛ ማርያም ተሓራሚት ኣብ 3 ሰነ ዘላ ኣብ ምንዝርና ህይወት እያ ትነብር ኣጋጣሚ ኮይኑ ግን ልደት ኩሉ ሰብ ንቤት ኣምላኽ ክዳኑ ቀይሩ ክመፅእ ምስ ረኣያ ተሰኻስቕ ኢላ መፅያ ማለት እቲ ዲያቆን ከዓኒ ምሳኺ እስኽብ ገዛ ክትኣትዊ ኣብዚ ቤተክርስትያን ክትኣትዉ ኣይፍቀደክን እዩ ኣነ ስማት ዝርዝር ተዋኻብቶም ከይኣትዉ ኖ ከኣቱለኒ መን ኢኻ ንስኻ ትክልክለኒ ምስኡ እንዳተኻትዕት ኮላ ካህን መፅ ምስቱ ካህን እውን መን እዩ ዝኽልክለኒ ኢና ክትሰሓብ ቶም ኤጲስቆጶስ ምስ መፁ ግን ልእም ዝበለ ኣንቲ ሳራ ጓለይ ኣንቲ ማርታ ጓለይ ንስኺ ሂወት ቅመን ምዃንከ ትፈልጢ ኢኺ እዚ ቤት ኣምላኽካ ቅዱስ ምዃኑ ሕጂ ከምዚ ዘለኽዮ ሲ ከይተነሳሕኪ ከይፀረኺ ነዚ ስራሕ እዚ ከይገደፍኪ ክትኣትወሲ ከመይ ኮይኑ ስማዓኪ ምስ በልዋ እግዚኣብሔር ይበፅሓ ማለት ከምቲ መምህር ዝበሉና ነብሰይ ኣብዚ ብጭቃን ብመሬትን ዝተሰርሐ ቤት ጸሎት ከማይ ዝመሰሉ ሰባት ዝሓጡ ዝሕስቡ ዝወድቁ ዝሕልዎን ዘገልግልዎን እኳ ምእታው ካብ ከልኹሲ ኣብታ ሰማያዊት ኢየሩሳሌም ቀፅረ ሓዊ ዝኾነ ቅዱሳን መላእኽቲ ብነበልባል ሓዊ ዝኸብዋ ኣብኣዳ እንታይ ክትገብሪ ኢኺ ኢላ ንነብሳ ክትገስፃ ጀሚራ ማለት ስለዚ እንታይ ኣይላቶ ነቶ ኤጲስቆጶስ ንሎም መዓንቲ ጥራይ እትወን እምበር ድሕር ሕጂ ከምዛ ኣይገብርን እዩ ነቲ ብሓጢኣት ዘጥረኽዮን ንብረት ኣምፂኺ ኣብዚ ቅድመይ ከየንደድክዮ ኣየእትወክን የብላ ማለት ስለዚ እግዚኣብሔር ረዲዋ ንኩሉ ነቲ ንድሕሪት ክመልሳ ዝኽእል መፅያ ኣብ ቅድሚ ኩሉ ሰብ ኣቃፂላቶ ኣይተጠቕሙሉን እውን ንምንታይ ክጥቀሙሉ እግዚኣብሔር ከምኡ ኣይፈቐደን ማለት ስለዚ ርእሳ ተረፃ ናብ ደብረ ደናግል ከይዳ 5 ማዕሪግ ሂባታ ቤተክርስትያን ተሓራሚት ተጋዳሊት በፅይቲ ቅድስቲ ፍፅምቲ ኢላ እግዚኣብሔር ኣብኡ ዘብፅሕ ምዃኑ እዩ ሕጂ እቲ ናይ ሎሚ ዘሎ ፀገምና እንታይ እዩ ብጉሁድ ሰብ ንኣብነት ካብ ሓዳሩ ወፃኢ ኣብ ካልእ እንዳወለደ እንዳዘመዎ ከሎ ዝወደይ ብሩኽ ኢልካ እንድሕር ብኣበ ነብስነት ትሕዞ ኮንካ ነተን ኣብ ምንዝርና ህይወት ዝኸዳ ዝኽሪ ጌርካ ኣብኡ እንድሕር ክትባርከለን ክትጨፍረለን እንድሕር ትውዕል ኮንካ ብኸመየን ክምለሳ ብኸመየን ናብ ቤት ኣምላኽ ክመፃ ስለዚ ንሓጢኣት እንዳፀላእኻ ንሓጣኣን ኣፍቅሮም ክንፅየፎም ኣይኮነን ግን እንድሕር ሕማቕ እንዳሰርሑ እንድሕርቲ ካብ ሓዳሩ ወፃኢ
እንዳዘመዎ ካብ ሓዳሩ ወፃ እንዳወለደ ከሎ ኣብ ቀሺ ከም ዝገብር ኣሎ ወድኹም ተባሂሉ እታ ቤተክርስትያን ብመገዲ ትቀሺ ስጉምትን ድሕር ዘይወሲዱ ኣብታ በዓልቲ ቃል ኪዳኑ መፂኡ ክባርኽ ኣብታ ብወሰን ዝወልደላ ዘሎ ከይዱ ክባርኽ እንተደኣ ኮይኑ እታ ቤተክርስትያን እውን ኣብቲ ነውሪ ትሳተፋላ ማለት ስለዚ ከዓ እቲ ውሳኔ ናይቲ ቤተክርስትያን መጀመርያ ንስኻን ክልቲኹም ኮንኩም እንተዘይሰማዓኩም ምሳኻ ክልተ ሰለስተ ውሰድ ንዕኦም እንተዘይሰምዖም ግን ኢሉ ንዕኦም እንተዘይሰምዖም ግን ንቤተክርስትያን ንገራ ቤተክርስትያን ትምሃሮ ትምዓዳ ንቤተክርስትያን እንተዘይሰምዐ ግን ፍለዮ ኢሉ ስለዚ ንምጥፎኦም ዘይኮነስ ንኽንስሑ ማርታ እኮ ከምኡ ገይሮም እንደዘይክልክልዋ ተሳሊማ እንተትኸይድ ምሸት ከዓ ናብ ዝሙታ ናብቲ ሕማቅ ስርሓ ምተመልሰት ነይራ ማለት እቲ ቤተክርስትያን ዝወሰነቶ ውሳኔ ኣብ ግብሪ ስለ ዘውዓልዎ እቶም ኣቦታት ግን ንኽትድሕን ንኽትንስሕ ንኻልኦት ሰባት ንዝንስሑ ኣብነት ክትከውን በቂዓ ማለት ስለዚ እዚ እምበር ፈንፍንዎም ተፀየፍዎም ማለት ኣይኮነን ነቲ ዝጋገዘሎ ሰብ ተጋጊኻ ትብሎ እንድሕር ነቲ ዝጋገዘሎ ስቂልና ሲሒቕናዮ ነውሪ እንዳሰርሐ ስቂልና እንድሕር ርኢናዮ ብኸመይ ደኣ ክምለስ እሞ ኣብ ሕዝቅኤል ምዕራፍ 2 እንታይ ዝብል ነሰሚዖሙኻ ኣይሰሚዖሙኻ ቃለይ ንገሮም ደኣ ንሳቶም ዓላዊት ቤት እዮም እሞ ንስኻ ግና ከምኣቶም ዓላዊ ኣይትኹን ኢሉ እቲ ናይ ሎሚ ሽግርና እኮ ካህን ይኹን ፈላሲ ይኹን ቀሺ ይኹን ምእመን ይኹን ዲያቆን ይኹን ሰብኣይ ይኹን ሰበይቲ ይኹን ሰብኣይ ይኹን ነውሪ እንዳተሰርሐ ከሎ ዓመፅ እንዳተሰርሐ ከሎ እንታይ ገደሰኒ ኣባይ ጥራይ ይብፃሕ እምበር እንታይ ገደሰኒ ዝብል እዚ ከዓ ኣብ ቃል ኣምላኽ እቲ ክግሰጽ ዝግብኦ ተግሳጽ ስለ ዘይገበርካ ረኺበልካ ኣለኹ ስቕ ስለ ዝበልካ ኢሉ እውን ዓበ ኣበሳ ከም ዝኾነ እሞ ነቶም ኣብ ጌጋ ዘለዉ ምፅያፍ ዘይኮነስ ንኽምለሱ ግን እቲ ጌጎኦም ምፍላጥ ጌጎኦም ምንጋር ኣገዳሲ እዩ ንማለት እዩ በሪኻ ክትከውን ተስፋ ገብር ሙሉ ሓብተይ በሪሁለይ ቃል ህይወት የስማዕና ኣቦና ኣሜን ኣቦና ንእሽተይ ደኹስኸላ ኣቦና ሓራይ ኣቦና እግዚኣብሔር ይደግፍኩም ሓራይ እንታይ ክብል ኢለ መምህር ፅቡቅ ገይሩ ይርህዋ ኣቦና ድማ ፅቡቅ ጌርኩም ኣብርሂኹማ ሓፍትና ሙሉ ዝሓተተተውን ክሕተት ዝግብኦ እዩ ልክዕ ከምቲ ዝተባህለልና ኣብ ርእሲ ሰባት ምፍራድ ወይ ድማ ንሰባት ምፅላእ ኣይኮነን ኣብ ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 15 ቁፅሪ 33 እንታይ ዝብል ኣይትታለሉ ሕማቅ ዕርክነት ንፅቡቅ ልምዲ የጥፍኦ እዩ ይብል ሕጂ መኻይድኻ ስለ እትመስል ነቲ ትቐርበውን ስለ እትመስል ሕማቅ ዕርክነት ሕጂ ነቲ ኣብ ውሽጦም ዘሎ ወይ ድማ ነቲ ተግባሮም ኢኻ ትጸልኦ እምበር ንሰብ ከም ሰብ ኣይትጸልኦን ኢኻ እቲ ተግባሮም ከይጸልወካ እቲ ተግባሮም ከይትገብር ኣብቲ ናቶም ስራሕ ከይትሳተፍ ግን ክትርሕቕ ድማ ይግባእካ ፅብቕቲ ምስሊ ኣምፂኑ ሓውና መምህር ተኽሉ እንድሕር እንዳ በርበረ ጣሓኒት ውዒልካሲ በርበረ ኢኻ ትጨኑ ኢሉ ልክዕ ናይ ዝበላዕኻዮ ኢኻ ትጎስዕ ወይ ድማ ናይ ዝሰተኻዮ ኢኻ ትጎስዕ እሞ ኣይትታለሉ ሕማቅ ዕርክነት ንፅቡቅ ልማድ የጥፍኦ እዩ መን ምዃንካ ክፈልጠካስ ምስ መን ከም ትኸይድ ንገረኒ ዝበሃል ናይ ወለድና ምስላውን ስለ ዘሎ ንዓታቶም ተፀይፍካዮም ንስኻ ጻድቕ ንሳቶም ድማ ሓጢአተኛታት ኮይኖም ፈሪድካዮም ዘይኮነ ግን እቲ ኩነታት ከይልክመካ ካብቲ ሕማቅ ተግባር ክትርሕቕ ክትእለ ክትፍለግን ግድን እዩ ምክንያቱ እቲ ሕማቅ ትሪኦ ትሰምዖ ካብኣቶም ነቲ ናትካ ፅቡቅ ልምድን ፅቡቅ ስራሕን ከየጥፍኣልካ ከይልክመካ ማለት እዩ ፍርዲ ንበይኑ እዩ ከምዚ ስለ ዝኾኑ እዚ ክኾኑ እዮም ኢልና ንሕና ኣብ ፍርዲ ኣይንኣቱን ኢና ከይንልከም ነብስና ክንሕሉ ግና ኣይትታለሉ ሕማቅ ዕርክነት ንፅቡቅ ልማድ የጥፍኦ እዩ ነዚኣ ክውስኸላ ኢለ ኣቦና ቃለ ህይወት የስማዓልና ብጣዕሚ ፅቡቅ እግዚኣብሔር ይደግፍኩም ኣቦና ቃለ ህይወት የስማዓልና ሕራይ
ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ምናልባት ድሕሪ ኢልኩም ዝኣተኹም ተሊኹም ናይ ሎሚ ጉባኤና መልእኽቲ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ናብ ሰብ ሮሜ ምዕራፍ 16 ሰላምታ ነቶም ኣብ ዕዮ ጎይታ ክሳብ ሂወቶም ዝዓየዩ ታወት ምዃኖም ክትፈልጦም ክትድግፍዋ ንቅዱሳን ከም ዝግባእ ጌርኩም እዩ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ብዛዕባ ፌበን ክፅሕፍ ከሎ ንቅዱሳን ከም ዝግባእ ጌርኩም ክትቅበልዋ ኢሉ ናይ መወዳእታ ምዕዶ ኢሉ ከዓ ካብ 17 ክሳብ 24 ጸሎትን ምስጋናን ገይሩ ዓጽዩ እሞ ኣብዚ ናይ ሎሚ እዝን ተረዲኤ እዝን ኣስተንቲነ ንብሎ ወይ ከዓ ሕቶ እንተልዩ ሓደ ሰብ ወይ ሓንቲ ሰብ ዝሓተተቶ ንብዙሓት መልሲ እግዚአብሔር መስገን እግዚአብሔር ዝኸፈተ ኣፍ ደገ ሕጂ ስራሕ ዘለውን ካብ ስራሕ ምስ ተመልሱ ሕጂ ደቂሶም ዘለውን ምስተሱ ብቐረባ ክርእይዎ ስለ ዝኽእሉ እቲ ናይ ሓደ ሰብ ሕቶ ናይ ብዙሓት መልሲ ክኸውን ይኽእል እዩ እሞ እቲ ግዜና ንጠቐመሉ ክብል ኢለ እየ بمريتا راي بممرت خمارة حانتي حدثنا زمدكنا كل جزء بزيء مساتهم من كم زنا يملو عينة يوم الزارب مو دسي حبرتي حلقهم مسبي حلقهم قالت ولنا جن بس كم جزء عم سلخ تغيروا تقولنا سلاز سين من تعي يوم كل جزء من حاتم جيت آمنت زمت أنا كل جزء سين حدا سبعة تشيك عزعته تشيك على حالسي إيدك أيتهبوني بطريقة هتهبون بر نتي أب زخون عينة بوتات زولو سب بدي قدس كافتي أرثوذكساوي أنا بابرا زي كون زين برسة مسؤول خيرك كاو أختو صو أيتفعلني خا نزخا بتر تبو تقال وانجيل تبو تقال أملاخ تبو تخد حجزو تقالك أبتنقط بوتا هونكا تقبرلو تري كوين جنا أو خيرك كتحجزو أيتفعلني خا زي أي دبلوم نتمعولة ثماني أبي مريجة تبو جرام كن حدي نزانة جالج أمسك كفلكم جالس أمرين يوم تذكرهم ماسي وسخلاموني متى نتصبي آخر الدعم نحن ناسي نتي أو زل سب كانوا يتصو أنت دعوة ناسي مسأمة أو أفتد الله بوتاي كنا نخيد أبوتنا خوينا أنا حنحجزهم نخيد قال هو تسمع الناس جلس واسك ممهر معلهم خد سامعة نحن ساعة بمجيء كان محدث علينا لان يرنا مكنات تماولو سي حما تكبارات زغبرو يعرفوا تما بتمرت اللون فدي كم كريستيان مثلا سكع للوم يقولوا مساتهم they want to hang out كنت تقولوا انا نو اي تقبروني هم نزنا غير عرفتكم كون اي كقولوني مساتهم كم زعينا دلو بحر سب كون اي كقولوني مساتكم مكايت اي كونوا مساتكم اورثودوكسكم مساتهم كم اي كونوا كم زعينا نغورو مساتكم تقول اي تقولوني اذا سلا دبلهم كل جزء دس عيبلهم مهنات كم كريستيان مثلا سن كل سب كنا فكروا نديج قبعنا هو أنا تساب أفكار وأنا تفكر أكون نتساقوا مسوم كاي كم يجرنا داخل حجزهم من دحيلهم بترهبون تقال ونقل حبون بهيوتكم صبوا جيركم نقولوا كم كريستيان مثلا بأكايدهم مهارون تبرهان ناي كريستوس أباهم يبرح نعو ريهم كنوتيهم نزولهم موني نزي أخذ لي على هو تسمع لنا تابونا زنببوا ونستي حما عركنات نصبغ لما دي بلاش وي زبل مالتي عباي نغرياتا قال وانجيل اتانا يهودا خاب تعمي اقداسيت يا مالتي دقيمنا وان كان ببا صبغ غير يا قميت وازلو نغزا رسخم بفقر املاح حلوا مسبله اب ملختي يهودا كاب 10 جميرو نقاليوم نتوم زتراترو أردوهم نقاليوم كأخاب حاو منتيلكم أنا قفوهم نقاليوم دمانة تبس غازر خس خدانكو أنا سلاهم بفرحات دنقص لهم أجي عقمنان عقم من درجانان درجو من تي ترخب النازخل عبيت مرتي نايب حبار عيون دحرتواهيبهم نحبار عيو سرحوا اليوم تيم كوينهم مالي كابو وسينا أبز قبر علالات أبز قبر مقدتات جن مس بحنساب كخيط كحبر سلازيك السلام برهان حبرت سلازي بلو نساتهم بزعبا كريستوس نساتهم بزعبا حق نساتهم بزعبا قدسنا نساتهم بزعبا قدسنا
كعللو خلو اتيون كأنصاريون كعللو مالت سلازي اترحقتنا حلينا نعاتهم كي تصيفنا اتزلنا كريستيانا وبهارينا تصبغ قبرهم ريوم نتعب سمايز نبرا بهم انت خمس جنوه برهانكم او كن مسابي برا نسخاتكم او مدريهم زبلهم مسارحتنا انت غينوم ابسراح تحتنا خنري ابسراح تصفت كنري ابسراح انقاغا خنري ابسنا توم مسارحتنا متحققاز كنري ازي اتي كريستياناوي هيوتي مالت قدين مسوم زي بلعنا مسوم زي ستنا افز زلو حساب زي حبرنا كخيدنا ايكلني مو اتي درتنا حلينا اتي دوبنا حلينا كنكيد صبو نغري إذا ناي بيت كريستيان قداي مستجمرس انتاي زبال نيرو او وشتي اتيخم زي تعريو زبلنا بزحات يمنرم اتي نحنا ملسزنا برد ما انتا اينرو نحقسي اب حسد كون كاي ترخبانيخا نتفكر نحقي اب حسد كونكا اي ترخبانيخا نحقي اب حق كونكا اخا تصنعا اب حق كونكا اخا دما تسعبا اب حسد كونكا اب زفرس حق كونكا جن نتحقاو نغرن نتي حقن اي ترخبانيخا اينا نبل نرنامو تماساسل يايله ثانك يو ابنا بتوكل እግዚአብሔር ይደግፍኩም አቦና ናሐቂ አብ ሐሰት ኮንካ አይትረኽባኒ ነጽሪ ማለት ወይታ እንታ አይልዎም ነቶም ብኡዝ አሞን አይሁድ አባይ ቃለይን ተጸኒዕኹም ሐቂ ሐራ ከተውጻኩም ያለሁም ሐቂ ሐራ ያተውጽሞ ናይ በሐቂ እቲ مسوم نعللو مسوم نساتيو مسوم نبلع زي كونس اتنهنا ننبرلو نابراي ات برهان زخون چاو زخوم تنهنا ننبرلو برهاني ابسرحنا نحجزوم ابسرحنا تعجست نريوم ابسرحنا صفات نريوم ابسرحنا تنقاق نريوم ابسرحنا نخبرهم ابتي مس كريستياناوي هو زي كيد علالاتن صراحتن نقبن جن درتنا نحلو عزيز الناي نغري الرأي كالوت نحكي أبحثت أي ترخبانيهم اللي هو تسمع لنا الرأي كالوت كابزنا يلومي إذن ترديه إذن أستنتينه وي إذن أي ترد عنن نبلو نجر الرأي تجزي لنا حتى ولا تني لقيتي الرأي ملا حبته دياقوناوي تسي حدار كيرم بس حدار ديا تقلقل ويس كي تمرعوت كم زمدان أقل كوينا تقلقل بيت خرستيان بخلت نجار دياقوناوي بدنجلنا مسيان بدنجلنا هيوت زنبرا خونا خلاين اب عالم نيرا اب عالم زنبراون خونا خلاين مالتين سلازي قدس وانجيل سرعات اقميطلو مالتي اتن دياقونات زخوناس كميز مسلا ينه زبل قال እግዚአብሔር አቀሚጥልናል ማለት ነው እግር ቅዱሳን ዘሐጸበት ደቃ በጎቦ ዘዕበየት ሰይቲ ሓደ ሰባይ ዝነበረት ዕድሚኣ ካብ 60 ዕድመ ዘይትሕት ካብተን በቀረባ በትክክል ሐዋርያ ቅዱስ እዚያ ከምዚያ ዝመሰላ ነዚ ዘማላ አብት ቤተ ክርስቲያን ዲያቆናዊት ይሸየማ
ኢሉ ኣቐሚጥወሎ ማለት በሪሃ ክትከውን ተስፋ ገብር በሪሃትለይ ኣዴና ሃና እውን ከምኡ እያ ኣገልጋሊት ነይራ ክሳብ هو لكع كلتيو بدنجلنا نيرا دحريو شوعات عمت مس سبايا نيرا بعل بيتا مس متخا نسمانيان 4 عمت كاب بيت أملاخ كي وصلت حجي ناي هنا قال فانيل ناي بحتونا معارجي مالتي كزي ناي دياقوناو تاقلقلو زي كونس ناي بحتونا ناي فتسمنا معارجي مالتي 84 عمت كاب بيت أملاخ كي وصل نمان نمكالوت سوت بحتاويانون أبز أجازز تمسكر اللهم بقال أملاح يلون مالك سلازي نيادينا هنا وقال فانيل ناي بحتورنا ناي مناني الدرجاي زي أقدمه قلت أنا حكو أبقى دامي تيميتيوس معرف عموشة من البات توم من صحاب قدس دي حزنا أو نتكون حزوم أنتي بسناي قبرت تمسكر الله ولود زعبيت قاشات تقبلت اقرق قدسان زحاسبت نزوز أبابهم زرهوت سناي قبر زبالة زي سعبت كابسس عمد زينا أسد سبيتي حدا سباي زنبرت كم مبلت كوينا تقوز أري سلازا عبت بيت خريستيان حدا خابت ملك عتاد ازي تغميت الله تملي شخون تسفا قبر ملاحبتنا قال هو تسمعنا آمين آمين عدينا مارتا حراميت كساب ناي أبمنيت درجة 5 بصحتها فصمنا كابت زنبرتو هيوت وصيا بنسا هيوت أب قدام كنبر كله حساب ناي أب ممنيت نايت قدام أم حداريت قدام ناي دك أنستيو أم حداريت 5 بصحتيو تاريخ ناي صباح مصحف السنكسار زمهرنا مالك هرايك كالوت قرب دقائق قالوانا رئيتو حتو زلنا ازي ترديه ويزاي تردان النبلو هراي اندحر حتو رئيتو اندحر زي بلنا قزينا يقرارب سلازلو بنا أبي ملاك سلام قال معدان هبون بصلت كعصولنا نبنا أبي ملاك سلام نبأو دمهرت بخبري عدم أراي أبانا كلكم كما يوعدكم كما يكنيكم أبزز لكم سلام زيادير نعفاتكم يفن أبانا بي مرجيتا قال هو تسمع لنا حونا ممر تخلو دما سلا تخلو بمصنع تاوي غيركا بسفيحو زمهار كانا زرداء خانا دما زيادير ممليسو مقلاصو يبزحلكا زمن أقل قلت كادم ما يبارخ كل قعزة خادم أملاخ عوتن أسالطن يهبكا تن نتا معراف سلستغفال زنببكن كم ون مزمور زمركي كم ون نتا مزمور يخون نتي كنمهارو زمسنا معراف 16 إزي تردئ إذا دما أستنتينا إلكم كلكم عصابكم كتبوا كتبا زمسخن زيابير نقولكم زمن أقل قلتكم يبارخ زيابير نزع الدل زهابنا دما كبرن مسقانا نعيقون أبتا مودعتا حونا ممرتخلو نتا مرتا تبهال عم منزرنا علم زنبرتمو لدات دما نبيت كريستيان كيدا مئتاو كلي أما دحرجن اتي ابيسكوباس مسيئو أنا أي ملسني ناو مسبلتو تيدي اتزلكي
نبرتن ورقن كله أمس يمو حوي عند ديو إلوا سلمتاي ندخاتات هابيو زي بلا سلمتاي كحراي هيوتكي ناب أملاخ تمسلخمو إتنبرت كدما حجكي يومسي مبادي وي مقلقل بيت كريستيان زي بلا كلنا أفلطو نخلنا دما رديت من تخلونا مخنياتو نايرخست بحاتيات زمسة جنزب نبرت سلازخونة نمبا كبك عيك إلني نياتو أنا سريقة ويدانا جيرة مبا أملاك قبل الليلة 5 عيك إلني أما إزي عند ديو الداماي كم زنبلو زلنا نمبا برخصت زمسة سلازخونة زيابيرون قبليك إلني بتخال أيدما نعوق أميت آتمالي سيلا سيطان رقومي بسقاس لزحزكا ناورك أينا بنبرتا إلا كيتي من لسون بخلت نقريمو أملاخناون مباقنا عشرنا مسواتنا زقبللناون نتبحكي زمسعنا يو كبل إلى نقرا مقدي كالي أبزا تنريئة زمسنا معرف 16 أبتا قصر 18 أبونا أبوي مرجيتا كموين حونا ممر دقاقي مم صبق جرما بلمعم نيستي حساب كبدلية جناخ أحواته نتوم كارتي التمهركمو مهرو مفللاين معن كفن زقبرو كتعزبوا معدكم اللخو اتم كم دي اتم زبالو نخبدا منبر نقويتانا إيسوس كورسوس آيا قلقلوان بطعم زربان مرقان لب اتم قرهتات يسحوتو يممو كاباتاتهم أغلسو سيطان كمارخكا سيطان كحزكا سيطان ناتو قبركا انت دا عدوليو انا تسعرفه زي كون انتاي دعا انا قباطره طعم دما انا تزاربئيو كمارخكا زخئل اما بطعم زربان مرقان لبتم قرهتات يسحوتي اممو ازي ام دما اكابت تمهاركمو مفللا يامسيوم معن كفتي زخوني اممو انتاي كتقبروا مالكم كتعزبوهم معدكم اللخو كل سميعها مقبال كل سميعها دما مخمسة حيكونن نسمعو كنعزبو منياتو بتسمعوه تتنققو زبل قال سلازلو معن كفي انت دعا خوينو كابتو قنع مقدي أوصيو زفلالي انت دعا خوينو كنستبهللو زلنا إمو حانتي نايكروسوس قال قرم الأختيك عالسيه أب وانجيل ماتيوس معراف 18 قصر شوعاتو قويتان تايلو معن كفي غي مسأ ايترفني إمو ويلا أنا علم بسر معن كفي منادات بسرو سحتت زمسسب ويلو معن كفي غي مسأ ايترفنيو اما ويلا نعلم بسر معن كفي منادا نت بسرو سحتت زمسسب ويلو طبعا كيفنا غي نودق كنتنقاق معن كفتي كي نخون دما كنتنقاق انت عنكفنا بطعم زربا بمرقة تحتتئنا انت عنكفناون تحتتئنا مو كين عنكف كنت تنقاق معنكف غي مسأقن اي ترفني ازبلنا زلو
نزا أيترفني زبالو كريستوس حواريا باولوس جن بجهدو ريوا بجهدو دما سميعوا يو نزي معدا زي نتوم مفللاين معنك أفتن زنبرو كاب آتوم كفليو كعزبوهم زمعدام زنبرة كفلتوهم كلاليوهم دما زتنقوم زنبرة ما نحنا دما معنك أفتي كي نخون كنت انقاق تعنك إفنا كاب تحكي مجدي كي نوتس دما كنت انقاق مخنيات كله قدعاتي تعنك أفكا قدعاتي تعنك إفكا خاب تحك انت وتسي خاون قدعاتيو أما كابزي كندحن زيابيهر حيلي يهابنا معنك أفي كي مسأجن أي ترفني إذن دلو مخنياتو سماين مدرن كحلفي قالي جنا أي كحلفني إذن أي كرساسيو أب علمنا لمي كندي نجار معنك أفلو رقيق نجار حبرنا غيره يتم عنك أفدما معنك أف مسيلو أي متسني حلاي مسيلو عرك مسيلو طعم مسيلو حجاز مسيلو ناتكا مسيلو إزمت أما إزي كريستيان جرهتات كم رقبي ورا حد ما كم تمن كنو كريستنا عشنا تايكونن كريستنا لبونا إيو ما زستبهل لبن أمران زستوعل أمر دما زيابيهر يهابنا سلخلو زيابيهر مسجانا بصحيو نخلكم أملاخ زمن أقلقلتكم يبارخ عصبكم يهابكم مدبنا بصلت كنعصينا من البات أبونا ناب قرنطس دينا كنسجر ويدما كابزي روميه انتعينا تماهيرنا بزبل ديو كعصو كما جيركم كستيابلو ما بصلت كنعصو رايك على هوت يسمع لنا برنا እግዚአብሔር ይደግፍኩም نحنا انت لنا املاك انت فقدو ناي ملأخت روميه بحافشا ناب سب روميه اتي تحستو نايت مصحف انتي حيزلو انتي تماهرنا اب زمص عربي اب امتقال ناي ملأخت حواري قدوس باولوس ناب سب روميه خنرينا ما كلنا حبز زلنا يحف نبل بصلاه كنقصو من سلام زصل صلوت كم بحدش كل نزح زيابير أبو قويتانا مدحنان يسكر كريستوس من سلام زحنتن لكل زغنات قدس بيت كريستيان اللي من لنا قبل على حزب المؤمنان بزح سلام كهد نقول سلام سلطان زلو زيابير أملاخنا أيو من سلام صليو سمايات تنبر ربنا سمكاي قدس مجستغات تمصا فاركام تاب سمايكم دم أمدري يقول نعلات انجرانا لما هبنا احنا نزودلنا بدلكم زحدقنا لهم بدلنا نوسانام دقلنا كفاد احنا نمبر فتناي تتونا نقسن حيلن كبر نزل علم ناتكايم امين وزت يا مريم بنا قدس جبريل ملاك سلام لك لخو حلنا خدنقلي خي بسقاخون تنقلي خي ادي جابير صبات قويتا سراوي سلام لك لخو يسخي كاب عن السبرختي خي فركر سقم برخيو ومن تتصقى جابير مساخيو وفست الدسبلكي حتياتنا خسريلنا نفتو ودخ يسوس كريستوس من انتانا محرات لمن لنا امين ونقول لتحجابير من كان مالكنا لنا ونقول سلام هبنا كل يبكانا خما اجابيرات لنا سقاخاو نفسلنا يكان نفط بعد املاخ يبلنا قدسن كان سمن تصوعنا لنا ابسما يزل خان سخا سلام كعبنا نفسنا عدل ابز عالم من زمن مارنا مسلام حلو كل مرحتن سبب سلطان قدسن كا سلام هبم ابزيرانا نزل موكا انت عذاب كامخراب أما تعاونان متعنان زلو قراوتنا بكل سلام حلوهم بودون بون عنوات كنبرن بكل سنة يملخو دما ناخاني زيابير بنفراح بياونك كنركبن كريستوس مسؤول اسمن فز كل سن مسغانان صنعات مؤذن لك على من كل سعن نزل علم امين
ቅዱስ እግዚአብሔር አምላኽና ስለ ኩሉ ተመስገን ንኽንጅምር ዘነቓቕሕኻና ንኽንፍጽም ድማ ሓይሊ ዝሃብካና ንስኻ ካብ መክብርን ምስጋናን ንዓኻ ይኹን ጸለናዮ ጸሎት ለመናዮ ለመና ለዩ ክትረኽቡ ለምን ክወሃበኩም ማዕጾ ኳሕኩሓብሉ ክኽፈተልኩም ስለ ዝበልካና ቃልካ ድማ ዘይሕሶ ቃል ስለ ዝኾነ ነዚ ተስፋ ገርና ኢና ክንልምን ክንጽውዕ ክንደሊ ክንኩሕኩሕ ጸኒሕና እሞ ለመናና ስማ ድሌትና ሃበና ንኾኳሕና ድማ ክፈተና እጾም እዚ እስኻ ትሪኦ እስኻ ትቕበሎ ጾምን ጸሎትን ሱባኤን ግበረልና ጾምና ምጸሎት ምስ ስግደት ምስ ስነ ምግባር ዝተሰነየ ክኸውን ድማ እስኻ ሓግዘና ካብ እኽለማይ ጥራሕ ተጾምና ዋጋ የብሉን እሞ ኩሉ ህዋሳትና ካብ ሕማቕ ነገር ጾምና ንጾምና ድማ ስነ ምግባር ከነሰንዮ እስኻ ሓግዘና ከምቲ ንሕና ክሰምዓና ኢልና ክንጽልጥ ጸናሕና እስኻ ድማ ብቓልካ ክንሰምዓካ ምሂርካና ኢኻ እሞ ክንስማዕ ተኾይንናስ ክንሰምዓካ ነቲ ኩሉ ተምሃርናዮ ድማ ኣብ ግብሪ ኸነውዕሎ ክንምርሓሉ መገድኻ ክንሕዘሉ ተኣዘዝናዮ ክንፍጽመሉ ድማ እስኻ ሓግዘና ቃልካ ፈሊጥና መገድኻ ተዘይፈሊጥና ቃልካ ፈሊጥና ንዓኻ ተዘይፈሊጥና ቃልካ ብምፍላጥ ፍርዲ እምበር ድሕነት ክኾነልና ይክእልን እሞ እቲ ንፈልጦ ቃልካ ምሳኻ ኸፋልጠና ሓቂ መገዲ ድማ ኸትሕዘና እስኻ ሓግዘና ብዙሓት ኣለዉ ቃልካ ክሰምዑ እናደለዩ ዘስምዕዎም ዝሰኣኑ ዝሰምዕሉ ቦታ እውን ዝሰኣኑ እሞ ከምዚ ንዓና ኸፊትካልና ዘለኻ ንብዙሓት ቃልካ ንዝጸምዖም ድማ ዘስምዑ ክትበልና ዝሰምዕሉ መደብ ድማ ክትከፍተልና ናባኻ ንሓድጎ ኣለና ንሕና ድማ እዚ ጉባኤ እዚ ናብ ሰማይ ኣጠሚቱ ኣብ ጉባኤ ቅዱሳን ዘጸንብር ግበረልና ሰላም ኣውዒልካ ንኣኻ ነመስግነካ ሰላም ከተሕድረና ድማ ንልምነካ ብናይ ኣዴና ቅድስቲ ድንግል ማርያም ኣማላድነት ብናይ መላእኽቲ ተራዳእነት ብናይ ነቢያትን ሃዋርያትን ጻድቃንን ሰማዕታትን ጸሎታ ይትፈለየና ኣብ ሕማም ዘለው ፈውስኻ ኣብ ሓዘን ዘለው ምጽንናዕኻ ጸሚኦም ዘለው በረኸትካ ተጨኒቆም ዘለው ራህዋኻ ተኣሲሮም ዘለው መፍታሕኻ ወፊሮም ዘለው ብሰላም ምእታውካ ገሾም ዘለው ድማ ድሓን ክትመልሰልና ኩሉ ነገር ናባኻ ንሓድጉ ለና ዝወለድናዮም ኩሎም ኣወዳቶም ኣዋልዶም ድማ ንዓኻ ዝኾኑ ግበረልና እዚ ዓለም ብዙሕ ኣለዋ እግዚኣብሔር ኣምላኽና ንደቅና መዕንቀፊ ንደቅና ፈተና ንደቅና ድማ ቻሌንጅ ዝገብሮም ብዙሕ ነገር ኣለሞ እስኻ ግና ልዕልትን ደቅና ዘጋጥሞም ልዕሊ ኢኻ እሞ ደቅና ናባኻ ነማዕቕቦም ኣለ መገድኻ ዝሕዙ ፍርሓትካ ዝነብሩ ውሉድ ግበረልና ቅዱስ እግዚኣብሔር ኣምላኽና ስለ ኩሉ ተመስገን ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ኣብ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ለማሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንኣበሳና ንደገልና ካብ ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ዘለኣለም ናትካ እሞ ኣሜን ወዝቴ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣኽ ሰላምታ ሰላም ለክሎ ሕሊናኸ ድንግል ኢኺ ብስጋኹ እውን ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ጽባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክሎ እስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኩም ብርኹ ወምልእተ ጸጋ እግዚኣብሔር ሳኺ እዩ ወፍስሕቲ ደስ በልኪ እቲያትና ክስፈርየልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን ይፍታህ ወይ ስረ እግዚእና ኣምላክና መድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ካህን ሊቀ ካህናት ሰራያት ያደምሳሲ አበሳ ወልዱ ለብሩከ ሰቴ ብርሃን አንቱም አቡየ ካህናት ወአቡየ ዲያቆናት ሩዋን ሳይርጎ ሕፃናት በበስምክም ኩሉ ፍታኖ ንጻሕነ ክርስቲያኖስ ኩሉዋን ሰማያት እግዚኦ መሐረነ ክርስቶስ መልዓ 12 እግዚኦ መሐረነ ክርስቶስ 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 ከምኡውን በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ መልዓ 12
بنت اجزيتنا مريم هارن كريستوس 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 بنت اجزيتنا مريم مهارن كريستوس ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ልዕለይን ኣብ ልዕሊ ኩልኹምን ኣብ ልዕሊ ኣብ ዘለናዮ ቦታን ዕፅፍን ድርብን ኮይኑ ይውረድ ክብርን ምስጋናን ንኣምላኽ ይኹን ተረፈ ህይወትና ድማ እግዚአብሔር ምሳና ይኹን ብርኹለይቲ ኩልኹም ዘመን አገልግሎትኩም ይባርኽ آمين قال هو تسمع لنا بوتاتنا هو تسمع لنا بوتاتنا بروح ليت كلهم آمين آمين تسألي صلوت استمهل مهللا أب سمايات عريقو معاد زغرر محرت زورر سمعنايون استمهرنايون زنببنايون زمرنايون كا سلاسان سوسان مئة سنة فرفري بهوت كنبرلون كنقلقللون نا إجزابير قدوس فقادي هنالنا كلهم نا إجزابير بيتسب نتقدس بيت خريستيان تهبوا أقلقلوت جزيهم سرحهم بموهات بانك عدوان بتبعاتن كتكاتات الوزم سهم قدس بيت خريستيان السيد الصادقان أثبته تاني خفلكم تبل كم تخساب حج بدحنا سلام عقيبو أبز قدوس قبائي جميرنا خنفسم زردانا نزمس قبائينا خاء بدحنا سلام عقيبو بدحنا سلام كنقابونا إجزابير قدوس فقادي هنا لنا سلام ليتي سلام حدرو سلام الرهبنا آمين